زمان ملحق كان فطورات يتبدل رقبي لسمع يبرر رميك بسر زمان ملحق كان فطورات يتبدل رقبي لسمع يبرر رميك بسر سلام تخطاتلتنا الشانل كما يتخونوا تبوكت كوننا وترو تمنيتنا بحقنانيو لومون كم وترو نخلنا قداس زبلنا حبري تحزنا لكم متينا لنا أزانا يزرسنا فيديو أبتا شانل خيتكم سمعوانا بحق تطبقت النزي وانزي التمتن آدر في جير سلوزلو أما صبيغنا نمسكنون زرسنا بلو زغون سرح نوانو زمتن برخات مكستاب ولدو برخات مكستابي لي اللغان مسوانو تخيد زخل سنة باب كفر الرزخ المالوتي عجي أبزوبانا زنكساق الزلو بوليتيكاوي قلت بوليتيكاوي معبالك نركن فتنينا نخل دما استبعد الكاميرا اي كليو لايك جبرو سبورت جبرو تقفكم اي تقارتو سامو داتا تصنعوا افسمعت اي تو نغرات كم زلهم كان ببامينا زد ما انت يصلوا كله يخل نابي قصو يخيدالو مفلات دما اقداس خوين يسمعني مجمريا بزي نساتم زبلو زلو اسكن يجمر متحازو كوننا ابزوباناون بزو حل نشو disrupts the reconnection of brotherly peoples, it might only be the devil himself, said a senior official, underlining the need to replace hate with love and revenge with reconciliation. However, for sustainable peace, this reconciliation must be anchored in law and international norms, not opportunistic alliances. The Ethiopian government has submitted an official letter through the Ministry of Foreign Affairs, urging the international community to exert pressure on Eritrea. The letter warns that Eritrea is actively preparing to launch a military offensive before the end of the rainy season, aimed at disrupting the planned inauguration of the Grand Ethiopian Renaissance Dam in the upcoming September. مچم زوم غربيتنا كساك ندي حدغኛ غربيت كم زلونا تجينا تጋጊብنا كنغركم ندلي نالبات لنغرات كم زلوم تنببنايم حشنا كم نحنا ندليم زي كونس كم زلو كننببوم تخالنا زبلصين هجرنا ولا حزبناون اب ناي تعبيت منفس توتيرنا حنت خغبراي كلني نابل كامزراب صبغ يكون انتي غبرلو انتي يفتنلو انتي يحسبلو مغنزاب ادلايو نزازربا زبلنا زصنه نخن ردع منتان ابزن ملس መንግስት ማስጠንቀቂያ ያልኳል ከብዙ ትግስት በኋላ ትግስታችን ተሟጧል የሚል ነው ከሞላ ጎደል የኤርትራ መንግስት ተደጋጋሚ ትንኮሳ እየፈጸመብን ነው ሉዓላዊነታችንን እየደፈረ ነው ዓለም አቀፍ ህግጋትን እየጣሰ ነው ይሄ መንግስት ብንታገሰው ሶቨርኒቲያችንን ሉዓላዊነታችንን እየደፈረ ነው
ኢትዮጵያ ውስጥ ያሉ ኢትዮጵያዊ የሆኑ ታጣቂዎችን በይፋ መደገፍ ጀመረ ይላል። ወረራም ወታደራዊ ሕጂ ኣብዚ ክርዳእና ዘለዎ ጂኦግራፊ በዓላ ሃሪማ በዓላ ትእዊ ዝብል ዘረባ ኣሎ እዞም ሃገር እዚኣቶም ኤግዛክትሊ ማኣስ ይጥቀሙላ ብኸመይ ይጥቀሙላ ከመይ ገይሮም ድማ ንረብሖም የውዕልዋ ካልቁም ነገር እንተዘይብሎም ኣካል ዕውታት ተዘይኮይኖም ሓሲኻ ከም ሓቂ ንዓለም ክትእምን ምፍታን ብኩሉ ነቲ ፕሮፓጋንዳ ምጉዝጓዝ ድማ ኣብዚያ ሊቃውንቲ እዮም ነዚያ ይኸልዋ እዮም ካብ ረጂም ንረጂም ካብ መንግስቲ ናብ መንግስቲ ክቀያየሩ ከለዉ ዘውርስዋ ሓንቲ ነገር እንተላቶም እዚያ ነገር እዚኣ እያ ስለዚ ኩናት ክጅምሩ ምዃኖም ባዕሎም እዮም ዝነግሩ ዘለዉ ኣብዛ ክረምቲ እዚኣ ተቓል ስምዑ ኣብዚ ድሓን ገማጢሎም ከመይ ገይሮም ይጥቀሙላ ከም ዘሎ ማስ ክጅምሩ ከም ዝኾኑ እቲ ኩናት እውን ይነግሩ ኣለዉ ኤርትራ ክትወረና እያ ዝብል ዘሎ ገምጢልኩም ጥራይ አንብብዎ ብግምጣል እዩ ዘረባናቶም ኩሉ ሌትስ ጎ ሂር ኤብዚኻ ስምዕዎ የኢትዮጵያ መንግስት ማስጠንቀቂያ ዛሬ ነገሮች ፈንድተዋል በጣም ከባድ ሁኔታዎች ነው እንግዲህ መጪው ጊዜ ትንሽ ያስፈራል አይ ቲንክ ከብዙ ትግስት በኋላ የኢትዮጵያ መንግስት ከፍተኛ ማስጠንቀቂያ ከብዙ ትግስት በኋላ እና ዛሬ የተሰማው የውጭ ጉዳይ ሚኒስቴር ለተለያዩ ለብዙ ድርጅት ለሚኒስትሮች የውጭ ጉዳይ ሚኒስትሮች የሰጠው የላከው ደብዳቤ ሕጂ ኣብዚ ኣስተኻኺልና ብትክክል ነቲ ኩነታት ክንርድኦ ይግባአና እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ ምናልባት እዚያ ዘረባ እዚያ ሰለስተ ብኩሉ መንገዲ እዮም ዘውፅዋ ዘለዉ ናብ ብዙሓት ሚኒስተራት ልኡኽ ሰዲዶም ከም ዘለውን እቲ ልኡኽ ድማ ኣብ ሚድያ ፕሮፓጋንዳ ይገብርሉ ኣለዉ ግን ገለገለ ሰብ ኣለዉ ኣብ ዩቱብ ዝበልዎ እንታይ ትርጉም ኣለዎ እዚኦም ኣክቲቪስትስ ከም ናትኩም እንዲኦም ንሳቶም ዝሰርሕዎ ዘለዉ ኩሉ ኮኦርዲኔትድ ምዃኑ ዘይምግንዛብ እዩ ኩሉ ነገር ናቶም ኮኦርዲኔትድ ምዃኑ ቀዳማይ ነገር ደሞዝተኛታት እዮም ከማና ዩቱበርስ ኣይኮኑን እዚኦም ካድረታት ክበሃል ከሎ ምስ መንግስቲ ተሰሊፎም መንግስቲ ሬኮግናይዝ ዝገብሮምን ምስ መንግስቲ ሓበሬታ ሳምታይምስ ካብ ስለያ ዝመፅእ ሓበሬታ ዝውሃቦም እዩ ካብ ስለያ ናቶም ዝመፅእ ካብቲ ኢንሳ ዝበሃል ዝመፅእ ሓበሬታ ዝውሃቦም እዩ ባይ ወይ እዚ እትዝክሮ ተኮይንኩም ኣወል ስዒት ሓደ ካብቶም ዝኸበሩ ዝለዓለ ደሞዝ ካብቲ ናይ ስለያዊ መርበብ ናይ ኣሜሪካ ናይ ኢትዮጵያ እቲ ኢንሳ ዝበሃል ካብኡ ዝኽፈል ምዃኑ ኣብተን ሓንቲ ቪድዮታት ናቱ ኣብዘን ዝሓለፈ እዋናት ኣቃሊዕዎ ዝነበረ ሰብ እዩ ስለዚ እንታይ ክገብሩ ይፍትኑ ኣሎ መሲልኩም ክልተ ገይም እዮም ክፃወቱ ዝፍትኑ ዘለዉ መጀመርያ እዚኣ መኸርየኩም ምናልባት እዚኣ ኣብ ዲፕሎማሲ ብዙሕ ስራሕ ይፅበየና ከም ዘለውን ክንፈልጥ ኣለና ናይ ዶናልድ ትራምፕ ብዛዕባ ኣፍሪካ ዝኾነ ይኹን ኣፍርጦ ከም ዘይብሉ ትፈልጡ ኢኹም ኣፍሪካ ኣብቲ ዲክሽነሪ ናይ ርእሱ የላ ንምልእቲ ኣፍሪካ ኣምባሳደራት ምግባር ትርጉም ስለ ዘይብሉ ሓደ ሲኒየር ኣድቫይዘር ና ኣፍሪካ ዝብል እዚ ትርእይዎ ዘለኹም ሰብ ንዑዩ ወኪሉ ዘሎ እዚ ሰብ እዚ ድማ ሓደ ዓቢ ቢዝነስማን እዩ ካልኣይ ድማ ወዱ ነዚ ጓሉ ንዶናልድ ትራምፕ ተመርዒ ዘሎ እዩ ዶናልድ ትራምፕ ብልሽውና ኔፖቲዝም ከም ድሌትካ በሎ ፀገም የብሉን ኣብ ቀዳማይ ምምሕዳር ናቱ እቲ ዝለዓለ ኣድቫይዘር ናቱ መን ነይሩ ሰብኣይ ጓሉ ሰብኣያ ነታ ኢቫንካ ትበሃል ንሱ እዩ ነይሩ ስለምንታይ እንታይ ብቅዓት ኣሎ ካብ ሓደ ናይ ሪል ስቴት ኢንቨስተርስ እንታይ he doesn't care ወዲ ሰብኣይ ጓሉ ስለ ዝኾነ ስለ ዝኣምኖ እሱ ይሕሸኒ ኢሉ ካብ ኩሎም ክጠልሙን ዝኽእሉ ኢሉ ሕጂ ድማ እዚ እውን ከምኡ ተመሳሳሊ እዩ ስለዚ ዝእመን እዩ ንሱ ዝበለ እዩ ዝገብር ኢትዮጵያ ከነዚያ እንታይ ገይሮም ሓፍ ኢሎም ፕሬዚደንት ናቶም እቲ ዝበለፀ ዲፕሎማት ዝብልዎ ሳቶም ኣብቲ ዩናይትድ ኔሽንስ ነዊሕ ዝተንቀሳቐሰ ኣጥቀስላሴ ታይ ኣጥቀስላሴ ዝበሃል ንሱ ሓደ ኮንፈረንስ ኣብ ኣፍሪካ ንመጀመርያ ገይሮም ነይሮም ኣበይ ነይሩ ኣብ አንጎላ ተገይሩ ስለ ዝነበረ እዚ ፕሬዚደንት ናይ ኢትዮጵያ ኣብ ልኡኽ ሒዙ ናብኡ ኸይዱ ነይሩ ምዚ ሰብ ዝተራኺቡ እንታይ ተገይሩሎ I had the honor of meeting with Ethiopian President Taye Atqasilase. We discussed strengthening the US relationship with Ethiopia by advancing regional peace and stability and broadening our economic engagement. ስለዚ ቁጠባዊ ሽርክነት ምስ ኢትዮጵያ ክንገብር ምዃንና ተሰማሚዕና ኣለና ብምባል እዚ ጥራይ ግን ኣይኮነን ኢትዮጵያን ኣሜሪካን ናብ ኢንቨስትመንት ዝቐረበ ዝምድና ይገብራ ከም ዘለዋ ካልእ ዜና እውን ነይሩ ኢትዮጵያን ኤምባሲ ዋሽንግተን ዝሃቦ ድማ ፕሬዚደንት ታዬ አጽቀሥላሴ held talks with US President Donald Trump's senior advisor on Africa Masad Bolosi ዝበሃል Bolosi on the sidelines of Africa-America Business Summit in Luanda, Angola ማለት እዩ the two sides discussed ways to deepen the long-standing Ethiopia-US partnership with a focus on trade, investment, regional development, and peace. Ambassador Mulu
تاركني مثلا Deputy Director General for Ethiopia for European and American Affairs at the Ministry of Foreign Affairs confirmed both sides reached an understanding to enhance cooperation, especially through economic diplomacy and at Africa's growth. Ethiopia's تايبلو على هجي من البات أبكالون سميكم تخونيهم كندا يزخون investment يا بزنير من البات كريان خلينا إيرتراويان وين كمل سلام جميرة منيرم ما يبزح investment جنزب I don't know كلتمي تدي كلتمي 50 مليون هذا نا investment finance investment branch زبال نبي إثيوبيا invest قبر مخانو تسمعهم كم زلوا زقلت حبريتا وتسينيرو أزن تايزري نازلوا أبي أحمد بتبتيلو بيد أزورم بيمانة أجامنا بله نأمريكا أبناتو حقف كتوايس أركم زلون to some extent دما يسلط خم زلو زر ملكت نرلنا زين تايزري بزحلفة تناي أفريقيا حلافة هذا حلافنا نابو ممتو أمباسادرنا أمريكا أمباسادرنا إثيوبيا مس وايت هاوس أتيو مس دونالد ترامن ماركو روبيو من رخابو ملكتات على أمريكا نبي إثيوبيا جزء أتو كم زلا لأنه كله ملكتنا يزغنا كلماتي IMF وورلد بانكن زي صفحة ملك إنفستمنتس قبل وزلوا ويونا أبي زحجز وزلوا ملكتنا يتا أمريكا نبي إثيوبيا جزء كتمت كم تخل ز تنبه مغنياتنا نرزلنا زحجي نابكينات وين نابكالن زخدو زلوا بناي أمريكا تزاز بناي أمريكا دقف ديو ويس بعلو بزقبرو زلوا ينزبل بحجي أسيلنا كنريو نخل كنتاتيو again أسبغس كم ريز لنا ولو كعابنا قرت ديرانا أمريكا is siding مجمع مس أمريكا مسي إثيوبيا مخانا كاب كلام زفلا زنا بريجن أبزبنا دونالد ترامب مسير تراون دبلوماسي قبل كم زخل قال تصفاتات نيريو مالت دونالد ترامب بتي conventional بتخال من قدرت رايز خيار يكون جن إيرترا دما قبل أوكيرات فتنا على ديا نزي كومبات نخد قبره challenge نخد قبره إيرترا نسحفل هو نابزي انتريقمام أمانيل بيدا مريم Ethiopia is not a partner for regional peace. It is the epicenter of instability. From Somalia to Sudan, Ethiopia's partnership with RSF and UAE fuel conflict not calm. It is its aggression toward Eritrea and Djibouti over sea access and tensions with Egypt exposed its reckless ambitions. The region deserves a real partner, not بحافش عن تايز بلزلو نزنا أمريكا تصوت قبر زلا أمانيل أبغى تصحيفه يملس على تايز بلزلو إثيوبيا نسلام الرقاتن تسرح حجر يكونت المنشنا زي رقاتن أجر نايت زوبانا مخانا يزح برزلو كتيلو دما كله تي أب كبابينا زلو أب سوماليا زلو زي رقات أتي خان تاريخيو ببقى سناتو دفاعيت ناتو ناي سوماليا حجي أمريكان دي تقند منشي جن إثيوبيا خا مجابر يا سلزي أب كلت يوم أبو حد عينت علامة يزلون جن تخكلني زربايو أب خالي أب السودان زلو كنتاتون مسارة سيفن إماراتن كوينا نتي زي رقاتنا السودان ون اتدف زل حجر مخانا يزقل زلو كمون مسجد زلو مسحاب مترينا حجر ما بسمنا أرتقى بحر زبلنا بإيرتران بإثيوبيا زخيد زلو كنتاتون نايب إيرتران جبتن قصو زدف زلو زيادة نابير ترايو تريناو نفسو زخالة أسكافي كنتات مخانو هذا جورج زبهال بزح باير تراد صحيفون. By the way, Mr. Masad Paulos is a successful billionaire. هذا billionaire is Lebanese American businessman with numerous ventures in Africa. He knows Africa. He is also father-in-law of Tiffany Trump, daughter of President Donald Trump. I believe it would be wise for Eritrea to engage with his office to work toward lifting sanctions, strengthening bilateral relations, and exploring future investment opportunities. Eritrea remains one of the most strategically located, aid-free, and politically stable country to partner with. Huge potential. بمبال نحاول تتاجروا حاولت مالت أتوي معنا قبل مسكال مالتي كم نيم بس إريترا نخلط يوم تاجروا نزي سبزي بغتا engagement مسو مقبار العلا قدر سنة مخنياتو نافريكا بقرب از فلت investment اب افريكا ببزح زلو نكونتاتنا افريكا كردوز خلص لزغونه لدونالد ترامب دما ناي قرب اسبو سلزغونه تغلاتيفكا ريغميغم جوبيان تغلاتيفهم نزي سبزي حيزو مسركب جيروم درو قداماينا investment نا امريكا نباتهم كاتو هذا كامباني دي ولا هذا جروب ناي فاينانس انفست قبر بخانو ترداديهم كم زلو يزنقر زلو سلازي إيرترا تناتا diplomatic منقصقاس is required بزح سراح كم بيزلو بزح سراح يدليو كم زلون and سقيل كامر اي
ብዙሓት ሰባት መንግስቲ ኤርትራ ንኩሉ ሓሲቡሉ ህሉ ኸውንዩ I hope ከም ሓሳብኩምን ከም ግብርኹም ከምቲ ንሕና ንሓስቦን ክኾነልና ነዚ ኩነታት ኩሉ እናተዓዘበ ዘድሊ ስጉምቲ ይወስድ ምህላው ኣብ ወታደራዊ ዓይኒ ዘድሊ ስጉምታት ክወስድ ከም ዝኽእል ብዙሕ ጥርጥር የብለይን ኣብኡ ኣብዚ ናይ ፖለቲካውን ዲፕሎማስያውን ኩነታት ግን ካብዚ ዘለዎ ንላዕሊ ክስራሕ እንተዝኽእል ደስ ምበለኒ ዝብል ግምት ኣለኒ ወይ እውን ገምጋም ኣለና ኣነ ስለምንታይ ከምኡ ዝብል ዘለኹ ካብቲ ኣነ ዝግምቶ ንላዕሊ ተሰሪሑ ክህሉ ትምኒተይ እዩ ተርዲኹም ኣለኹም ካብቲ ኣነ ዝሓስቦ ወይ እውን ኣነ ካብቲ ኣነ ኣብዚ ዝዛረቦ ንላዕሊ ኤርትራ ወይ እውን ኣነ ዝብለኩም ዘለኹ ኣብዚ ግምት ናተይ ጌጋ ክኾነለይ ትምኒተይ ከም ኤርትራዊ ማለት እዩ ካብቲ ኣነ ዝግምቶ ኣብ ፓብሊክ ስለ ዘይርዮ ዘለኹ ዝፅሓፍ ወይ እውን ዝወፅእ ስለ ዘይንርኢ ዘለና ኤርትራ ብታሕቲ ታሕቲ ካልእ ነገር ጌራ ክትህሉ ትምኒተይ ምዃኑ ክትፈልጡለይ ይደሊ ይግዳስ ከም ዜጋ ኤርትራዊ ብዙሕ ምንቅስቃሳት ከም ዘድልየና ክትርድኡ ኣለኩም ሓደ ግዜ ክርዳና ዘሎ ዜጋታት ትንቀሳቀሱ ይኽእሉ እዮም ዜጋታት ግን ብቋንቋ ናይ ጀነራል ስብሓት ኤፍሬም ሓሰር እዮም ዜጋታት ብዙሕ ነገር ከድምዑ ይክእሉን እዮም መንግስቲ ዘድምዕ ተሰማዕነ ዘለዎ መንግስቲ እዩ ኣሚን ክንዲዚ ዝኣክል ዲፕሎማሲ መራሕቲ ናይ ኢትዮጵያ ዝኸዱ ገንዘብ በዚሕዎም ኣይኮኑ you have to engage you have to try ኬትካ ማዕፆ ክትክሕክት ኣለካ ዲፕሎማሲ means a hard work ዲፕሎማሲ ማለት ዕረፍቲ ዘይብሉ ስራሕ ምዃኑ ኢና ንፈልጥ ምክንያቱ ውድድር እውን ስለ ዝኾነ እዚ ሓንቲ ካብቲ ዝያዳ ስራሕ ዘድልያ ቦታ ናይ ኤርትራ እንተሎ ዲፕሎማሲ ናትና ብዙሕ ስራሕ ብዙሕ ምንቅስቃስ ብዙሕ ድኻም ብዙሕ ስትራቴጂካሊ ዝኾነ ምንቅስቃሳት ከም ዘድልየና ንፈልጥ ኢና ሓቂ ሒዝና ኣለና ኩንነት ናትና ይዓቢ ኣብ ባይታ ንኩና ዘይደፍእ ዘሎ ሓይሊ እንተሎ ኤርትራ እዩ እዚ ኻ ንፈልጦ ኢና የግዳስ እዚኦም ሰባት እዚኣቶም ጂኦግራፍ በዓል ሃሪማ በዓላ ተእዊ ልኡላውነት ዝጥሕዝ ዘሎ መን ምዃኑ ኣብዚ ስምዑ ላይ ጸሐፊዎች የጥንት የፋርስ ጸሐፊዎች ሲጽፉ የአክሱም መንግስት ውድቀት የጀመረው ከኢትዮጵያ ተወክሎ የመንን ሲያስተዳድር የነበረው መሪ ራሱን ገንጥሎ የባህር ኃይሉንም ይዞት ሲሄድ ነው ከዛ በኋላ ያሉት ዘመናት እንግዲህ ባህር በር ምን ያህል አስፈላጊ እንደሆነ ለማደግም ለንግድም እንግዲህ በእንደዚህ አይነት በኢኮኖሚውም በፖለቲካውም በጣም አስፈላጊ መሆኑን የሚያሳይ ነውና ከዛ በኋላ ባህር በር አተንም በኖርንባቸው ዘመናት የኢትዮጵያ መሪዎች ሁሉ ጊዜ ባህር በር እንዲኖረን ይመኛሉ አጼ ዮሐንስም ለምሳሌ ከእንግሊዙ ጋራና ሲሉ ዋናው ምን ነው እና ኢትዮጵያ በታሪኳ በሁለት ዘመናት ላይ እርስ በርስ በተደረጉ ትግሎች የባህር በር እና የባህር ኃይሏን የማጣት እድል አጋጥሟታል ባፈሻ ከም ንሪኦ ዘለና ብተደጋጋሚ ነዚ ኣብ ደገ ባሕሪ ዝብል ሕቶ ናብ ኤርትራ ዘተኮረ ድማ ንጹር ዝኾነ ብስኮላርስ ብምሁራት ናቶም they're pushing it too much ዝኻንታይ ማለት እዩ እቲ ናይ ኣብ ደገ ባሕሪ ሕቶ ኣብ ታሪክና ብሰንኪ ኩናታት ሕዲና ኸሲርናዮ ሕጂ እውን እኳ ኩናታት ሕዲኹም ዘለኹም ግን ኣብ ደገ ባሕርኻ የብልኩምን ብሓፈሻ እንታይ ማለት እዩ እዞም ሰባት እዚኣቶም ናይ ጥዕና ኣንቂዶም ከምዘየለውን ከምዚ ኢሎም ልኡላውነት ናይ ካልእ ሃገር ዝደፍር ዘረባ ታሪክ ከም ብሓድሽ ንክፅሑፍ ኣብ ዝፍትንሉ ዘለዉ ግን they have the audacity ድርቅና ነቲ ሓሶት ንክደፍእ ስምዕዎም ኣብዚ includes amassing troops near the Ethiopian border, training armed groups and reinforcing anti-Ethiopia proxies. Intelligence also reveals that Eritrea is facilitating the rearming and retraining of previously defeated militant factions like TPLF and is fueling conflict in Amhara by supplying arms and logistical support to extremist elements. Despite these efforts to derail Ethiopia's internal peace and national growth, the Ethiopian people and government remain united. ብሓፈሻ ኤርትራ ሰራዊት ተሰልጥን ከም ዘላ ንኩናት ንህወሓት ትሕግዝ ከም ዘላ ዝገልጽ በዚ እውን ስምዑ አብይን ወይም ፌደራል መንግስቱን በቴክኖሎጂ እነ ኢሳያስ ከህወሓት ጋር ሲነጋገሩ አብይን ወይም ፌደራል መንግስቱን በቴክኖሎጂ አንችለውም በአውሮፕላን በጦር አውሮፕላን አንችለውም በአንድ ጊዜ ድምጥማጣችንን ነው የሚያጠፋው ወደ ሙሉ ጦርነት ከተገባ አስመራም ትወድማለች እኛም አንኖርም ስለዚህ ክረምቱን ጠብቀን የጉሬላ አይነት የእግረኛ ጦርነት እናድርግ እናንተ 200 ሺህ ሚው ምናምን ሰራዊት አላችሁ እኛ ይሄን ያላለን ፋኖ ይሄን ያላለው ኦላንም እናናግረዋለን አሁን የምታዩት ጥምረት ማለት ነው አሁን የምታዩት መናበብ ማለት ነው እዚያ ተዘረባ ኮይና ዘላ ሕጂ እዚያ
اتا انساتهم اب حنقولهم تغريص ازلا از كله نيرتراك نورينا بعفار كن كيدينا بجلز بحال زنبره ኤርትራክ ትወረና ያ ምስ መን ኮይኖም ብድሮናትናን ብቴክኖሎጂናትናን ስለድፈርሁና ዘለው አሚን እቲ ንሓሶት ከይተሰከፍካ ምሕሳብ ክሳዕ ክንደይ ሊቃውንትናቱ ምዃኖም ኢኻ ትርኢ ምልእቲ ዓመት ንኤርትራ ክወርዋ በይናይ ከም ዝምችኦም እዚ እንታይ ኢሉ ነይሩ ንኤርትራ ንክንወር ናይ ሰዓታት ሕተይ ክኾነና አሚን ብዙሕ ክሳራ እውን ዘድልየና ናይ መዓልታት ሕተይ በቃ ኣስመራ እቲና ነቲ ሃገር ክንቋፀር ፀገም ኣይኮነን ዝብል ዝሓገየ እዩ እዚ ሕጂ እንታይ እያ بخلت أنا مببع بتحدى نيرتراك ساعة كنز كفروا مخالهم سموه اللي سمعنا حقهم يوم كفروا تفرح حجر سلزقون إذا ما جنان زل يكون كل زين زارة بزلنا أبيع لزلنا نلا على خن كيس لندلي ينبر إثيوبيا بس حجز على تقرصي أمانة نيرترا نتف أتا كم تقدم حجي تحلمو زنبرات مو زي سلت أمس كل بتقبل التنتا زي سلت زنبرة لو من تناي كرم تحلمو زنبرات جيراتك سلت أي الكات حسب أي تخلنا بتحطه جن إذا زارب وزلوا بقمت على مخانين نفلت سلامتاي إيرترا زخون يكون intention كم زي بلا نزيوم نخط ورم سلام نفلت إيرترا نزيوم نخط ورم مدب كم زي بلا بيناي من قد ياخذ قلت لهم زلوا انتاينا وتهدراو مقص قصاص سلازري زلوا نساتهم بعلاتهم نقهم مشيتني نقرونا مالت مال بدي كل العفار كيدهم تانكتاتهم قالنا قصايسهم ناي معلتات حتى مخانون كل نقرني كوينات تداليهم كم زلون بزح من اوراق يرم تمليسهم من جد ما بتكزا سراويتان قصايسهم كم زلو يمز نقرو زلو إذا كلنا قبر خنتاي بلو إيرتراك تورنا جزيا بخا ما يكن ترجم على النايت حتى إذا إيرتراك تورنا دلي على علامة ما بدروناتن بتكنولوجي كندم سوسهم كم نخل سلدفرو زلو كل جينا أبي تبغيشتو كي مسألنا خلو أب كرمتي again timeline يو نجزي قدر بيز نقرزلو أب كرمتي مس هو حد كوينو مس فانو كوينوم مش شنو كوينوم كلهم coordinated كوينوم كمناي غوريلا عينة تايم على غوريلا إذن كم زي عينة متقعد خبروا الله يقول يوم إذا حنت كابتا نأبي كيدك أسا كفي لخمسة حدر تقبرنا كرم خانا نفلتينا we know this could happen إيرتران تدلياتو كنت قبر خم تخل كنديك زي تزارينا هنا and I really hope كنت قبر أنت تدخل نزي نك إيرتران قبر أنت تدخل مغنياتو سلمت أنا كوينات دليكم كم زبدالو اليوم سبات جاتهم أفتحت مرحلتنا يا بسلام كبنايم يلوز حسب I don't know كبيع عين السم مغانا يردانني اليوم سبات جاتهم نيرترا كي ورروا عند خي قبروا كي تنكفواك حالفيهم يلوز حسب I don't know مسوق زرباي باللينانه سلمتاي أب أنت كجبر كم تغل أب هجور أنت جوري خاطفل أب أنا أنت جبر خل كجمة تدليقة أبتم نسو حزبيهم يلوم إلنا بلو تقبلوا وحزبي أنت جبر له تري والله كندام حرس تقبل سبيل نام حران تاي قبر مالو تري الله نتقارو نكعللنا بلو نازم مريم تقبل أمه من هالبات حوحات يتقبلهم قلت حزبي تقبل وين بتقرينيا تزاري بلوم دماغ كم تسأل له خينهم نيرمين أنت جيرو أمك أبي وتبري يوم زي فلتو قفعي وريد الله نهو رومو حزبك كوي كابس جير حزبي خانزغل نهو رومو قد مخلي جميرك صافي جي تشوفهم كم زلو ስለዚህ እዚ ሰብ እዚ እንታይ ክገብር ከም ዝኽእል እንታይ ዓይነት ኣካይዳ ከም ዘለዎ እንታይ ዓይነት ፕላን ከም ዘለዎ ድሮ ብኣካል የርእዮም ኣሎ ንህዝቢ ኢትዮጵያ የርኢ ኣሎ ናብ ኤርትራ እንተመፂኡስ እንታይ ክገብር ከም ዝኽእል ምግማቱ ዘሸግረካ እንተኮይኑ ናይ ብሓቂ ናይ ምግማት ፀገም ስለ ዘለካ እዩ ናይ ሪል ሆፕ ንስኻ ነዚ ህዝቢ ኣይትበርሖ እንትኸውን ዝኾነ ይኹን መንገዲ ንከምዚ ዓይነት ርኡይ ነገር ክትግምት ዘይትኽእል ወይ ክትግምት ዘይትኽእል እንድሕር ኮንካ ብክልተ ነገር እየ ዝርዮ ክሳዕ ክንዱ ናኢቭ ወይ ናይ ምግማት ዓቕሚ ዘይብሉ ሰብ ህሉ ኣይብልኒ راين تايسو إيرترا تدمسس كل يمسو منكس إيرترا تدمسس تقينو زبل الرأي زلوا بوليتيكا وسبال بس سبكم زبل تايو سدرون دقدو وسي أبي إيرترا دما كان محير تصل إيرترا بزخوني يقول من قدنا تسرعات كنك يراين خلينا يلو زقبسة قد إذا سرعات زي تفعل مع تتراير يعني يلو تسلي تحرز سرعات وي تحرز منكس أبي إيرترا زولون تتأفيو تهاجر تاكد كونيا not my business بزعبو زي قدس مالتشو ترجعون لهم بزعبو زي قدس كندي قال لو كنقرأكم أبي بدرونات جير ولا قازا زي قبرنا زي هاجر زبلو كم زبل الله إذا كان تايزر هيكا أبيز أتصفى كارت هاجر تصفى زغورتو جن تصفى غوريتو أم تدل ليلك خالص بوكاي آمنة زلوا ما بوشتو اللفظ بالك رح انتزلوا برا بدأ ني بريزنت سياس قال سباتلو ني بريزنت سياس إنه توم علفتي عبي تحلفتن بدرونات هاري مكاليم كم زغول أنت زغون دا أمريكان دا العليا عقل لهم دي قبرو قدم what are they waiting رجيم تشنجي لهم كابزر بشكو كقبروه زغول تقينهم زي قبروه كقبر سلا زي تخاليو كقبروه سلا زي كل زي اكساب حجي زي تقبره رجيهم لهم for whatever reason
كجبروا سلزي كله أفتوش تأوسر كل نايت منجس كعتو سلزي كعلو أي جبر وانا له أبدا كمان سلزي حي شو جبره بس عارو نساتهم كعتو وخمس خلي فلتي all in all انت أيام زجبروا نازلوا الساتهم إذا مناوراناتهم ناي وتهدراو مناوراناتهم بقيمت على الكلام ببلنا بس كعتو جبري دالو كم زلون جن إذا زبلوا زلوا حنت نجار كاتم بهالكم أبتنا يتجراي أبناء والقايت أبزنا والقايت معرفت تجراي زبلوا زلوا كوينا زي تعرف كم زخنة ردونا خوني متسألوا قدام أي immediate سقعت ويس سكفتنا كوينات نبير تراي كونن immediate سكفتا ويون تي حجز الرأزلوا زربا كوينات أمم قتجارون فدرالن كون كم زخل قمت علو قمت يزي كون خل but at the same time شفاف جيرو قال نجار يرو أنصار يرتراك فني خلده probably አይገብርኒ ልካ ተዛረበሉ ተመካሐሉ መንግስት ከም ዘይኮነ انا አቢ ስርዓት ፍሉት ነቲኩም አገዛዝ ምናምን የተባለ የምታየው ጥምረት ውጤቱ ይሄ ነው በነገራችን ሌላ እንዳትሸወዱ ዛሬ ገዱ መጥቶ የነገራችሁ ምንድነው የኢትዮጵያ መከላከያ ወንጀለኛ ነው ብሎ ነው የነገራችሁ ገዱ አንዳርጋቸው ስለዚህ እነ ሚልኬሳ ምናምን ያወራሉትን እያያችሁ ነው ነገር ሌላው አሁን ያልቋል እሱ ጉዳይ እንኳን የታየ ምንቸት ገብቷል አሁን የሌሎቹ ጎመን ነው ይወጣሉ ሁከት ብጥብጥ ለመፍጠር ነው ታየ መግደል ነበር አሁን ጀዋር እኮ ዛሬ ኦልሞስት አመነ የብልጽግና ተከፋዮች ታየ ደንዳ ሊገደል በሞቃዲሾ ምናምን ነበር ከዛስ ምን አለ ጽሁፍ ዝም ብሎ የተላከ አይደለም አይታችሁታል ብያ እንትኑ ሊስቶቹን ለብዙ አገር ለአንቶኒዮ ጂ ለጣሊያን ለበርሊን ፓሪስ ለንደን ሞስኮ ዋሽንግተን ዲሲ ለማርኮ ሩቢዮ ለብራስልስ አቡጃ ለብዙ ሚኒስትሮች የውጭ ጉዳይ ሚኒስትሮች የተላከ ደብዳቤ ነው كم تري ودلهم التكوينات وسقاس عقدا ناتهم نكوينات يدلي كم زلوا يزنقرونا زلوا انتهي لصحيفانا بيكس نزم سراغو إريتريا 6 بيس من زانا تي من قاري حنتي أبزي زياس كسم أوازيوم إرتراين دبلو زلوها كنسم انتهي بلو سمك قطعناو سلامنا دهنت لي በደንብ በጥልቀት ተወያይተናል ችግር የት እንዳለ እኛም አለን በዚህ ብሔራዊ ጥቅም ላይ አብረን እንደምንሰራ ተስማምተናል እነሱ አፍሪካ እና ሰላም ስለምትፈልግ ይሄ ያገናኛናልና አብረን ጥሩ ውጤት ነው ይሄ አሜሪካና ኢትዮጵያ ናቸው ካርታ ብንሪያ ዘለና ብላዓል ኢሊት ኮይና አትወትያ تمثل بزغنا قلت ركب بخمي خاطري خالد إذا أنت النيسياس دك أسزخل أو نجارات حنت خابن زيح قد صالي عجي تايز بالنجار قد صليو لو خاتن طلع طمن يلد نبل كخبز زيح مالتي معناته السمس أبي أحمد بحد خلو أبي أحمد زركوات دي كم تزد الله يخيد عين برن فايلاتو تسيغي نيرو ريخا خاب أقواز وتصل خناتات كابوزح نجارات تعاط زجبارو لزنبر خناتات حليفوسي هجي السمناتهم إنترستاب كيح بحري قدمون أبل جزء هديجون قبل شبرا أبكرنا أفريقيا نمكل خال تباهيل زقومة أبدري دواز مسرته نبوملهم نايكرنا أفريقيا هجرات ندامت ترينينج زنبرة أنتي تيرور تاسك فورس زبهال أمام زكادو لزنبرة نحوار سم معتنير زين حجي أبزيا أنت تا قصانة زيت روبونيسياس متتاو نايدي حيلتات زي أبزوبا هلاوة بحبار مسرح نتزوبا زبطبطو زلا أكال من مخانو نزخاني بحبار كميجر كاتقال خالو بفلايكا إثيوبيا أمنايك إيه بحر قداي تغلالا رول كلواي بلان تبايلو مسجبتي مسمندو غينم زقوبرو ونظرات تاريفو أتي ولا تنباسادرنا أمريكا بديساوا زلو زعبا قداسنا أفريقيا بحري تحتي تذهبوا ملسون أبقرب أوانات بزح جديد الزارب زنبري ስለዚህ እዚ ዝገብርዎ ዘለው ናይ በሐቂ ኪኖ ስርዓት ህግደፍ ኣብዚ ዞባ ፍጠር ዝኽእል ነገር ነዚ ዞባ ዝብፅብፆ ዘሎ ኣካል መን ምዃኑ ኣብዚ ዞባ ዝኻ ናይ ሓባር ኢንተረስትና ንቅድሚት ብሓባር ክንሰርሓሉ ወሲና ኣለና ዝብሎ ዘሎ
زين دقاس زي هو نغراتين سرعه تغلب حدا دقاس زي هو نغر تايو اب جيبوتي زبيزو مدبرنا امريكا بوزح ناي سلالات قالات ناي سلالا ساتلايتات اب تخباب غيرو ميليتارلي ولا ابي احمد خصم نيري اب غيزي مسحو واحد كينات زنبله اب جيبوتي زلو ناي ميليتاري بيز ناي ساتلايت ركبات እንዳገበረ ሰራዊትና ካቤና ቤን ቀሰቀስ ከብዘሎ እንዳነገረ ይህርመናሎ ዝብል ጥርዓን ይقرቡ ነይሮም ኣብዝኔሪ ዛው ወጥዮም ካብቲ ዝነበረ ገባብ ወጥቃላት بحفشا كم نريو زلنا زي ركب زي خالد جيد قال زلو أمريكا مس إثيوبيا مخانا ويون أبغون إثيوبيا خوينا وتهدراو من قصاصات كتجبر ديا أمو نبي إرتراز جبر كوتهدراوي ميليتاري أدفنتشريزم بلوز وتهدراو من قصاصات دونالد ترامب أبزح جزر لو أجبابات كجبري يخل دون الزبل أمريكا تراين دي أخذ ملوسة تغل بحفشا نريو زلنا أزيز جبر زلو بوسترين زيادة ني إماراتنا محقواس جبر كم زخونيون عيد جام زلني مهنياتو إمارات كنا عغزي كل سلوا قبل الأمريكا جيراس لزلا نتي أمريكا أتجبر زلا كنتات نمر أي حركة بتحجي زين حري إمارات كتجبر خينا زين ريو زلنا هذا ناي 3 بليون إنفستمنت تجبر مخانا كاب جبت كاب سومالي لاند زبقسنا بربراز خيل إنفستمنت تجبر مخانا بتدقى قامي يقلز الله زعجي نزخ تجبر خينا أبي إثيوبيا ناي أمريكا نتي استابيليتي ناي تهاجر كترجع الله كتسأرك تكلا الله عزها هذا كاوت إن أمريكا بريزنس ويون أمريكا نأبي لجيتيمس إن مهاب أبي دقف كم زلا وامس أبي كم زلا حجز مهاب بدر ما قال رجع للإيرترا حماك حسب كولونيوم ني أبي ني أمريكا أمازيزوم بمن قد أبي جيرون فتنا خجبري كولونيوم نبي إيرترا أين بالنينا بحفشاجن هذا 3 بليون أبز حجز ولا مدرخ إنفست خجبري إيلون تحرز وجع له قينتي إمارات كنتاتنا إثيوبيا أبقى متكيتوا يقبروا له الكاك حسب يتغلقها ስለዚህ እዚህ ክግበር ዝኽእል ኢንቨስትመንት again ናይ ኣሜሪካ ጋራንቲ ናይ ሴኩሪቲ ክትህብ ክትክል ኣለዋ ነቲ ቦታቲ ኣሜሪካ ጋራንቲ ክትህብ ከተትሕኖ ትኽእል ድያ ነቲ ኩነታት ክትቅይር ትኽእል ዶ ወይ እውን ገለ ንዝብል ወላ እውን እዚ ሕጂ ዝበሃል ዘሎ ግብረ መልሲ መጥቃዕቲ ነቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሓይልታት ፋኖ ይኹን ህወሓት ንኩሉ ክራሽ ንምግባር ክገብርዎ ዝኽእሉ ፈተና እውን ክኸውን ይኽእል እዩ ኣብኡ ሓሊፍካ እውን ናብ ኤርትራ ክግበር ዝኽእል ፈተና እውን ክህሉ ይኽእል ክኸውን እዩ there are many possibilities ساكت زي أمريكا تقبر زلا ني فوتوشوب نسأل نمرأيو إلكا كزرب بهمو مدام نمتاك وهابلو زخلي زبل قام يبلين قل immediately أقولنا أمريكا أقولني أبي خوينهم هذا أبو كيناتنا بيرترا نخبق قصو يدفعوا لو نختبل دما قرب كبد زبالة خويني سمعني دقفنا أمريكا أقولنو مهلا وقن التحساسابي كي كونك ترف هاي كلنيو سلازي نزو كنتات زون خول جنزابي كجبروا لزلون كله كله كجبر زخل دبلوماسيا من قصاصات انت اللي خينو قن تي وتهدرا من دلاوات كجبرت خل انا انت لس فنير نزي نم حجازي له إيرترا كوينات زبالة تدلني أزلا but it is more than ready to defend and defeat if provoked إيرترا نزخون no sorry أب لعلي لا قالك فالت غلسة إيرترا سلامية تدللا أبجن كويناتن أجرجرن يمنا له إيرترا نمعبالة جزء كتحاسبنا دليل كلا أبجن أبت كبابي ديستراك عنوتن كويناتن كبجسي دل خمسة له أما بزعتو أبزوان زين ريزلنا the truth the world must hear while Eritrea celebrates peace and neighborly unity مستقراي زكبر زلو ناي سلامن ناي رقاتن وعنقوانا تزربه خلو أبي is dangerously provoking war to escape internal collapse ስለዚህ ኣብግን ነቲ ሰላም ዝግበር ዘሎ ፍላይ ምስትግራይ ዝግበር ዘሎ ጽቡቕ ናይ ሰላም ጉዕዞ ንምዕንቃፉ ናይ ኩናት ጎስጓስን ናይ እግርግር ኩናትን ነታ ውሽጡ ዘሎ ኩናት ናብ ኤርትራ ገጹ ክደፎ ይደሊ ከም ዘሎ ወይ እውን ነቲ ውሽጣዊ ፀገሙ ኢንተርናሽናል ኣቴንሽን ምንታ ንኽረክብ ምስ ኤርትራ ዝኾነ ነገር ክፍትን ከም ዝደልን ብግምጥል ኢልካ ግን ኤርትራ ትወርንላ ብምባል ድማ ጭብጠ የድለይካ ገለ የድለይካ ነቲ ዘሎ ናራቲቭ ተቐቢሉ ምክንያቱ ካብ ኣሜሪካው ነቲ ኤርትራ መሬት ኢትዮጵያ ኣላ ዝብል بروباغندا تقوميتلو سلازنبره نوع تقيمو منكس إثيوبيا إيرترا وشتو كم زلامو كابوك توصلو لعلقلو دما إيرترا كترغاغصو زي تغل فانوز غبرو زلو فانوز دفو زلو إيرترا تقبرن زلا يلون تخصيصو إيرترا لحنت تقبر يتخليها سلازي نكوينات قد ما كنت نكدالو ويكا preconditions كقبرو زتقاملو زلو This war drums bit louder but truth is louder still
claiming Eritrea is preparing for war with zero evidence. ስለዚህ አቢ ንኩናት ይዳለኹም ዘሎ ኩሉ እንቅስቃሳቱ ናራና ቀለላ ኤርትራ ንኩናት ይዳለላ ዝብል ብዘይ ዝኾነ ይኹን ጭብጥ ድማ ሓደ ካብቲ ንሳቶም ኣዝዮም ማስተርስ እዮም ናይዚ ዓለም ካትሶም ኣምያነ ተሓሶት ናቶም ተቐበለያ زحزن كفال دماسي violating Eritrean sovereignty by eyeing Asab and Masao ports a massive troop movement toward the Eritrean borders with Tekezo and Afar تزي نيرترا قص أكوينات دلزلا إثيوبيا مخانا أبو تهدرا من أوراز قبر زلوسي أب هجراو تلفزيونات ناتو بزعب عصب مساوان متوعنا نيرترا لولاوي ودبات زارب زلو نسيو سراويتنا تكزان كساقس زلوز بعد زلوسيو بعفار سراويتو كان كساقس بفيديو قد يحزر إذن برنسيو سلازي نكوينات زدالو زلون ناي كوينات قوانقوا زنفع زلون بوغيران فلطوين but they don't care ኤርትራ ከም ትገብር ዘላ ገይሮም ግን ይዛረቡ ዝኻ ኤርትራ አግሬሲቭሊ ነዚ እውን ክትምልሰሉ ምተገበ ከምናተይ ማለት እዩ ኣይሰምዑናን እዮም ክትብሉ እንዲኹም ግን ከይሰምዑኻ ከሎ ብሓይሊ ክትጉስኩስ ኣለካ ሉከት ራሻ ሉከት ኢራን ክንምንታይ ኣብ ሚድያ ፎሬን ኣፌር እዚ ኩሉ ኩናት ምስ እስራኤል እናተኻየደ ከሎ ሓደ ፎሬን ኣፌርስ ናቶም ንጀኔቫ ይኸይድ ምክትል ናቱ ናብቲ ገለ ይኸይድ ምክትል ናቱ ናብቲ ይኸይድ ሓደ ናብቲ ይኸይድ ስለምንታይ ኣብ ሚድያ ኣብ ዲፕሎማሲ እውን ክትጓየ ክትክእል ኣለካ ኩናት እናተኻየደ ከሎ ናብ ቀጠር ከይዶም ነይሮም ኩናት እናተኻየደ ከሎ ናብ ገለ ከይዶም ነይሮም you have to aggressively ክትንቀሳቀስ ኣለካ እዚ ብጣዕሚ ኣገዳሲ ካብ ካልኦት ሃገራት ንራሽያ ናብ ኢራን ናብ ካልኦት ክንርኢ ከለና you really have to try your best ነቲ ዝመፀካ ዘሎ ዲፕሎማቲካሊ ከተበርዕኖ ክትፅዕር ኣለካ ኤርትራ ከምቲ ትገብር ደስ በለና Eritrea doesn't want war but it is more than ready to defend itself ኤርትራ سلام وكينات يدلني أجن نزل مسا كينات كتمكت عقم زلوا هجريا إلى اللغو Eritrea can and will break the back of any aggression swiftly and decisively. لذي زخوني يقول متكعتنا بإرترا زخيدما إرترا نزخوني يقول نباز مت عند حقوقنا تفري سكت ملصق خل هجريا. Meanwhile up to دوبات جن إرترا إثيوبيا إرترا تجراين سلام كستما قريب ميرو مالو حزبنا يدوباتنا كلتي هجردما سلام ساكن ديت خانو أبي أحمد قديفو زنبرة زي كلا خلولو زنبرة دوبات ناي تجراي بسلام كنبر بسلام كنكساقس بسلام سلام كستماقر جميرو خمزلون زي دما نابصبو كيدو كدف قالون كتغسكسلون زغبامبر نابكالو كينات كتوزدو نابكالي شجر كتوزدو أما يتجبن بات ننبرلو زلنا علم نتيكون دايكونه نتنسوز دلي أجندا أقدمو زخيت كساب زخونه العلت انكاغي كان لينا يمثلني حجي كابيرترا What is going on up Kenya? We start with Kenya. It is marking the 1-year anniversary of the anti-tax protests, with more protests. Now, what started as a tax uprising has come full circle. It is a renewed warning to William Ruto's government that the fight is not over yet. Thousands have taken to the streets across Kenya, marking 1 year since a wave of anti-government demonstrations, and it reached the peak point when Kenyans stormed መቸም ኣብ ኬንያ ድማ ኣብ ዘን ዝሓለፈ እዋናት ፅቡቅ ጌርና እውን ከነስተብህለሉ ዘለና ፐርስፔክቲቭ ክበኩም ስለ ዝደሊ ዘለኹ ኣብ ዝሓለፈ እዋን ኣብ ቅድሚ ዓመት ኣብ ኬንያ ሓደ ዓብዪ ሰላማዊ ሰልፊ ተገይሩ ዳርጋ ሩቶ ክወርድ ኣለዎ ዝብል ብርቱዕ ዝኾነ ጎስጓስን ነውፅን ርኢና ነርና እዚ ጎስጓስን ነውፅን ድማ ሕጂ እውን ናብ ካልእ ኣንፈት ይኸይድ ከም ዘሎ ምግንዛብ ከድሊ እዩ ስለምንታይ ኢና ከምኡ ንብል ዘለና እዚኣ ኣስተብሂልካ ምርኣ حجي انتايه كريكم دلي زلو غابزي ابز حلفه ويليام روتو ناب تشاينا قيدو مس تشاينا حدا ديل كقبر كم زفتنن ابز ربادما حدش مدرخنا اتوزلنا كينيا ونلك كم تشاينا نتي حدش مدرخ ني وورلد اوردر ام مسرع عبي اجام كتقبر مخانا تزاري بنيرو وصيتنا يزخل نريو زلنا نايزخل نريو زلنا حجي امريكا ኣብ ኬንያ ዘለዋ ኣጠማምታ ኣብ ሩቶ ዘለዋ ኣጠማምታ ቀይራ ክትሉ ከም ትኽእል ዘገምት ኣሎ እቲ ቅድሚ ሕጂ ሙሉ ብሙሉ ኣብ ጎኒ ኣሜሪካ ስለ ዝነበረ ዊልያም ሩቶ ኦልሞስት ኣብ ጫፍ በፅሒ ተመሊሱ ክንብል ንኽእል ኢና ሕጂ ግን ምዚ ሕጂ ኣብ ኣሜሪካ ናይ ኣሜሪካ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ማርኮ ሩቢዮ ናብኡ ክመፅእ ሓሲቡ ነይሩ ቅድሚኡ ንቻይና ስለ ዝኸደ ዊልያም ሩቶ ሓሪቑ ነቲ ጉዕዞ ናቱ ካንስል ከም ዝገበሮ ዝዝከር ኮይኑ ምናልባት እዚ ሕጂ ተበጊሱ ዘሎ أجرجر أنت برتعو ويليام روتو كده حندا يخون يدعنن I don't know كبيت زخونا نجاريجن again أمريكا رجيم change أب كينيا تجبر على قليب لكم يلا absolutely I don't think so هاي مثلاً التزبي بتشعوزنا برون كاسينون دك إيش كم زينا برن أبز حلف واندما
وورلد بانك فاينانس بزقبرو ويليام روتو بزح مليونات جنزب هيبا منتاي خقبر ملو بملو سايبر سيكيورتي سايبر كنترول تكنولوجي كتاتاتو زغانتاي مالتيو نتبي انترنت دو بقالز قبر انت اروخ قبر زغل اقد ديمريو كعص ولو زغل تكنولوجي تات نكعاتق نتمنجستي انا على بانك ولا البانك بزح جنزب عدا هيبو ازارا بار السوقين نيرو سلازي اذن ريو زلنا حجي كنا منتاي بكينياويان بعلوم اورجانيك لكاوش تعدس تبقى سيز قبر زلو كندي برسنت كابوخه منالبات بويليام روتو زخدو زلو زي عقبه منكس امريكا بتاسس سناتو غيرو زبغسوي اي دونت نو زي بفصم امريكا بغيساتو كبلاي كلني انا برغصنيا خوينه سلمتاي كينيا ازي اقدس هاجر هنعم قدمي حدا عامس اوريدي ناتوم انكر ستيت كوينا زنبرتيا ويليام روتو دما كابو زقيرلو مغنيات يبلون توسخي ገንዘብ دليو ناب تشاينا خيدو زخو نمبر ناب تشاينا حليفهم هيبوم لو غلغليله وسينكا قريصكا كتساربلو تخل كنتات يلم anyway انتاينا نرزلنا اتي instability ابزوبانا اب كينيا باز منقد ندحركو يلو منغسي اغريسيف لتنقساقسو تطو تدبيلو كبيت كون كم زغل ጉዳይ ናይ ሱዳን አበ ያለው ኩነታት ናይ ሶማሊያ ከመ ያለው ጉዳይ ናይ ኢትዮጵያ ከመ ያለው I mean the list is very long እትሊስታ አጸቢቁና ነው ሒዝ ኸይዘሎ አከምዚ አይነት ኩነታት ከሎ አሜሪካ ሓደ አብ ኤርትራ ዘሎ መንግስቲ ንብግምጣል ካል ኩናትና አብ ክድግፈያ ኢለን ክግምት ይከብደኒ አይገብርዎን ወይ ናይ ውዕልዎን ኢልካን ምዝራብ ግን አዝዩ ጽላለ ጥራይ ካውን ዝኽእል ታሪክ ናይ ኤርትራ ተመልኪትካ አብ ኩሉ ነጥቢ ከቢድ ምዃን ንፈልጥ አሜሪካ አከምዚ ዓለም ከላ ቻይና ከንታይ ትገብራላ ክልተ ነገራት ክንሪ ወታደራዊ ምንቅስቃሳት መጀመሪያ China boasts superior force when compared with our military. Well, there are some who believe that China, the newest superpower on the world bloc, is the country to watch. Imagine a warship that doesn't depend on or just follow orders from its commander. Instead, it thinks like it's in command on its own. It doesn't wait for a captain's voice or a command center's green light. Instead, it observes the battlefield in real time, evaluates threats, prioritizes responses, and, if necessary, strikes first. And it does every single thing on its own. Welcome to the era of China's Type 054B frigate. At first glance, it may look like just another sleek, modern warship. So, እንታይና ንሰምዕ ዘለና እዚ ዘረባ እዚ ድማ ምናልባት ቻይና ኔው ከይዳ ስለ ዘላ አገዳሲ ኮነን ንዓና ግን ኩሉ ሰብ ከስተውዕለሉ ዘሎ ሓበሬታ እዩ ንሱ ድማ ቻይና ኣብዚ እዋን እዚ ከም ዝብልዎ ዘለው መራኽብ ብአርቲፊሻል ኢንተሊጀንስ ዝምርሓ ሰብ ዘይብለን ኩሉ ነገር ግን ከም ሰራዊት ዘለዎን ኮይነን አክት ክገብራ ዝኽእላ መራኽብ ኩናት ሰሪሓ ከም ዘላ እዩ ዝንገር ዘሎ እዚ ነገራት እዚ ንቻይና ኣመን አገዳሲ ምዃኑ ንፈልጥ ኢና ኩነታት ናይ ታይዋን ኔቶ ኣብ ዝገበረ ዋዕላ ሕጃብ ሄግ ገይርዎ ዝነበረ ኣብ ኔዘርላንድስ ማለት እዩ ቻይና ወታደራዊ ዓቕምናታን ወታደራዊ ድልውነትናታን ታይዋን ብሓይልን ምቁፅፃር ኣብ ዝለዓለ ደረጃ በፂሒሎ ሰራዊት ናይ ቻይና ወታደራዊ ዓቕምታት ናቱ ካብ መዓልትና መዓልቲ እናሓየለ ይኸይድ ኣሎ ዝብል ክሲ እንኮላይ ኔቶ ያስሚዕ ነይሩ እዚ ንሪኦ ዘለና ድማ ቻይና ካልእ ደረጃ ናይ ወታደራዊ ብቅዓት ተርኢ ከም ዘላ እዩ ዝንገር ዘሎ ኣብ ኩናት ድሮናት በይነን መፅአን ሓደጋ ከውጥቃልካ ይኽእላ ክንብል ፀኒና ሕጂ ድማ መራኽብ ኩናት بعلن زخدا كابرحو قطقاصرن تخل جن لعل كل ما بعلن ون زتمتا سنسر زلون بالحد ما زلون صلاين تريان كتكوسا زخلا إنا نبد نرز لنا سلمتاي تشاينا كم زخد كم تمرز على نهر لهم كذا ما تشاينا قصر حدا مركب التفراب عالميا ببزح مراقب كتفر تخل هاجر سلا زغنت سراويتات رايدة كونت كسدل كاتخل بعلن تزويرن خدا زخلا نيفي كسدل كاتخل مالتيو إذا تكنولوجي زي تشاينا من هالبات أزياء قداس كونكلو ቻይና ምስ ቻይና ቅርበት ዘለዎን ሃገራት ነዚ ቴክኖሎጂ ዝክረኽባን ተኽኢለን ድማ ክሳዕ ክንደይ ከቢድ ክኸውን ከም ዝኽእል ትዝመፅእ ዓውደ ኩናት ብኩሉ ኣብ ኣሜሪካ ዝነበረ እውን ረኣናዮ እንተሎ ዓውደ ኩናት እናተቐየረ እዩ ዝኸይድ ዘሎ ሞር ብቴክኖሎጂ ዝተሰነየ ኩናት እዩ ክኸውን ድሕሪ ሕጂ እቲ ቴክኖሎጂ ብፍላይ ነቲ ኩሉ ዝነበረ ቴክኖሎጂ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ሰብ ዝሰርሖ ብልሒን ተወሲኽካሉ ሞር ሓደገኛ እዩ ዝኾኑ ምክንያቱ ኣብ ዓውደ ኩናት ኣብ መወዳእታ ብምንታይ ዝሰዓር ነይሩ ቅድሚ ሕጂ ሰራዊት ምስ ወዳእኻ እዩ ነይሩ ፀላኢኻ ሰራዊቱን ተወዲኻዮ ሕጂ ግን ፋብሪካታቱ ክሳብ ዘይአነኻዮ ወይ እውን ኩሉ ነገር ተደይዕኒኻዮ ሓድሽ ኣፅዋር ናፍረየ ሓድሽ ድሮናት ናፍረየ ክሳዕ ክንደይ ሽግር ክፈጥረልካ ከም ዝኽእል ኢና ንርኢ ዘለና ስለዚ እዚ ኩነታት እዚ ኣይ ሪሊ ሆፕ ኩለን ሃገራት ብፍላይ ኤርትራ እውን ነዚ ብዓቕማ ምስቲ ዘለዋ ቴክኖሎጂ ምስቲ ዘለዋ ኩነታት ግምት ክትወስደሉን ክትሰርሓሉን ትምኒተይ ኣነ ካብዚ ወፂና ድማ ቻይና ብዙሕ زيناتات يزلو زي خاصم واس كلتا زيناتات كبكم زي سموا حج
China is stepping up its challenge to the US dollar's global dominance by promoting the yuan as an alternative currency for trade, investment and reserves. With uncertainty around the dollar rising from political shifts to market fluctuations, Beijing is pushing hard to make the yuan a bigger player worldwide. As the US dollar faces growing challenges from erratic policies under Trump to geopolitical tensions, China is accelerating efforts to internationalize the yuan. This means making the yuan uncertain. ሶንታዮም ዝብሉ ዘለው ና ቻይና ባጤራ ቻይና ኣብዝዋን እዚ ባጤራ ናታ አግሬሲቭሊ ክደፍአሉ ጀሚራ ከምዘላ ምክንያቱ ኣብ ናይ ዶላር ተጸጊዑ ዝኸይ ዘሎ ቁጠባ ናይ ዓለም ሓደገኛ ናኾነ ይኸይ ስለ ዘሎ we really need to find a way በመባል ቻይና ባጤራ ናታ ከም አልተርናቲቭ ኣብ ዕዳጋ ናይ ዓለም ንኽመጽእ ትደፍእ ከምዘላ ኢና ንርኢ ዘለና እዚ ጽቡቕ ዜና ዲ ሕማቕ ዜና ማለት ናይ ኣሜሪካ ተኣሊብ ናይ ቻይና ተተኪዩ ጽቡቕ ዲ ኣይጽቡቕን ብዙሕ ዲቤት ክልወና ይኽእል ግን ናይ ቻይና ቅሳብ ሎሚ ባጤራ ናታ ትደፍእ ይነበረትን ስለምንታይ ሪዘርቭ ከረንሲ ካውንት ባጤራ ናታ ኣይትደልን እያ ንዑ ንኽትገብሮ እንታይ ክትከውን ስለ ዘለካ ኣመና ኣብ ዕዳ ዝወደቐ ቁጠባ ክትገብር ስለ ትግደድ ቻይና ድማ ኣይትደልዮ ነይራ ናይ ኣሜሪካ ባጤራ ክኸውን እያ ትደልዮ ነይራ ሕጂ ግን እቲ ናይ ኣሜሪካ ተጸጊዕካ ምኻድ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ሓደጋ እናኾነ ይኸይድ ስለ ዘሎ ብኩሉ መንገዲ ነቲ ናይ ቻይና መንገዲ ነቲ ናይ ቻይና ነቲ ናይ ኣሜሪካ ሓይሊ ንዑን ቻሌንጅ ንምግባር ኩሉ ዓይነት ስጉምትታት ክትገብሪና ንርኢ ዘለና እዚ ድማ ኣስተውዒልካ ክርአ ዘሎ ኮይኑ ይስማዓኒ Big hurdles, it makes up only 2.89% of global payments, far behind the US dollars 48.46. ብዛዕባ ባጤራታት ናብ ዓለም ዘለው ክንርኢ ከለና ክሳብ ሕጂ እቲ ዩዋን ናይ ቻይና 2.89 ጥራይ ኣብ ዓለም ዘሎ ፔይመንት ንግዲ ናይ ሃገራት ከባቢ 3% ጥራዮም ክሳብ ሕጂ ዝጥቀምሉ ዘለው ኣብ ዓለምና እቲ ዝዓበየ ንግዲ 48.46 ብዶላር ክኾን ከሎ 23.56 ድማ ብዩሮ ከም ዝኸውን ዘሎ ስለዚ ምዕራባውያን ሃገራት ኦልሞስት ዶላር significantly ከም ዝጎደለ ዝንገር ናጎደለ ይኸይድ ከም ዘሎን ላዕሊ ከም ዝነበረን ግን እቲ ምጉዳል ማለት ድማ ብቐጥታ ናብ ናይ ቻይና ኣይኮነን ዝቕየር ዘሎ ካልኦት ዓይነት ኣልተርናቲቭ ከረንሲስ ካልእ ነገራት ናጎየ ይኸይድ ኣሎ ስለዚ እዚ ቻይና ትገብሮ ዘላ ነቲ ንኣትዎ ዘለና መድረኽ እዚ ብወገን ባጤራ ክኾን ከሎ ቻይና ለንቀነ ዝገበሮ ዝተኻስሙ The world is focused on a new war between Iran and Israel, and while Western media has been completely distracted by this story, China has been quietly working behind the scenes and just secured 2 massive trade agreements that are going to completely reshape the entire global economy. Earlier last week, the Chinese government hosted 53 African nations in Changsha, China, for the Forum on China-Africa Cooperation. And at the end of the 3-day conference, 53 African nations pledged their commitment to China for a new trade framework that will see African exports enjoy 100% ትሪወለኹም ቻይና እንታይ ትገብራላ ኣብዚ ሓለፈ ናይ ኣፍሪካ ቻይና ኣፍሪካ ፎሩም ዝተገበረ ነተን ድኹማት ሃገራት ከም ባለ ኤርትራ ዝርከብዎን ንኣሽቱ ሃገራት ንኣሽቱ ክብለኩም ከሎ ብቁጠባ ማለት እዩ 100% ታሪፍ ፍሪ ገይረልኩም ኣለኹ ኢላ ኣዊጃ ነይራ ሕጂ ድማ ንብሙልአን ን54 ሃገራት ናይ ኣፍሪካ ታሪፍ ፍሪ ናብ ቻይና ክትነግዱ ትኽእሉ ኢኹም ዝብል ሓደ ዓብዪ ኣናውንስመንት ኣሜሪካ ንኢራን ደብደብኩ ቦምቢ ሰደድኩ ጨፍጨፍኩ ክትብል ከላ ቻይና ድማ ካልእ ስለ ዝኾነ ቋንቋናታ ብሰላሕታ ኩልኹም ኣፍሪካውያን ናባይ ገጽኩም ብጥርሑ ንኽትነግዱ ያር ዌልካም ብዝብል መልእኽቲ ከም ዘመሓላለፈት ኢና ንርኢ ዘለና እዚ ነገር እዚ ክሳዕ ክንደይ ነገራት ይቀያየር ከም ዘሎ ቻይና ናብ ኣፍሪካ ገጻ ክሳዕ ክንደይ ኣግሬሲቭሊ ክትከይድ ምስ ኣፍሪካ ክትነግድ ምስ ኣፍሪካ ሽርክነታ ንክትዕቢ ትስዕር ከም ዘላ ኢና ንርኢ ዘለና ኣብዚ ሓለፈ ዓመት ኣብዚ ኮንፈረንስ ፕሬዚደንት ሃገር ኤርትራ ተሳቲፎም ዝነበረ ዝዝከር እዩ ኣብዚ ዓመት እዚ ግን ናይ ኤርትራ ወኪሉ መን ተሳቲፉ I didn't follow ብዙሕ ሓበሬታ ይረኣኹን ኣነ እውን ኣይተኸታተልኩ ነቲ ኮንፈረንስ ኤርትራ እንተተሳተፈ ጥራይ ዝከታተሎ እምበር ተደየለ ብዙሕ ኣብ ኩናት ናይ ኢራንን ገለን ከዓ ስለ ዝነበረ ብዙሕ ኣይተገደስናሉን ስለዚ ቻይና ትንቀሳቐሶ ዘላ ብቁጠባ ንኣሜሪካ ዶሚኔት ከይትገብራ ኣሜሪካውያን ድማ ካልእ ንዑ ካውንተር ዝገብር ስጉምቲ ይገብሩ ኣለዉ ፎር ኤግዛምፕል ኣብዚ ረኣዩ You know, one thing, if I can jump in on this, Cynthia's Bitcoin Act, I think may actually end up being the one that we move forward on because of the strategic reserve that is there. And President Trump has done an executive order on that. And Cynthia's leadership is so vitally important on that. Now, here is one thing, and it involves everyone that is in this audience. The more accepted Bitcoin becomes,
and then people realize there is an opportunity to take these assets that have been the confiscated assets and really put the base in place for a strategic reserve and how ሕጅን ታይም ዝብሉ ዘለው ኣሜሪካ እቲ ዶላር ምስ ግዜ ክእላ ከም ዝኽእል ገምጋም ስለ ዘለዎም ኣብ ፖለቲካ ናቶም ኣብ ዝበለ ዶናልድ ትራምፕ ነቲ ዶላር ምስቲ ቢትኮይን ዝበሃል ዘሎ ወርቂ ኣብ ዓለም ዝበፅሐ ዘለዋ መን እያ የስ ኣሜሪካ እቲ ዝዓበየ ወርቂ ዲፖዚት ዘለዋ ኣሜሪካ ዲፖዚት ዘይኮነስ ኣብ ባንክናት ኣብ ሰንትራል ባንክ እቲ ዝበፅሐ ወርቂ ሒዛ ዘላ ኣሜሪካ ካልኣይ ቻይና ዘለውን ፍርቂ ናይ ኣሜሪካ ዘለዎም ኣይመስለንን ክሳብ ሕጂ ቻይና ግን ብቕልጡፍ ይገዝኡ ከም ዘለውን እቲ ካልኣይ ወርቂ ዝበሃል ዘሎ ቢትኮይን ኣገይን ንዑ ድማ ቅድሚ ማንም ሃገር ከም ስትራቴጂክ ሪዘርቭ ኣሰት ገይሮም ቢትኮይን ድማ ክገዝኦም ስለዚ ወርቅን ቢትኮይንን ሒዞም ምስ ዶላር ተገጣጢሞሞ ካልእ 50 ዓመት እውን እንተኾነ እንተወሓደ ንዶላር ፀብለልትነት ናቱን ናይ ኣሜሪካ ፀብለልትነት ንምርግጋፅ ይጎይለው እዚ ድማ ሓደ ካብቲ ብዝቐልጠፈ ዝገብርሉ ዘለዎ ስለዝኾነ ንሕና ክንጥቀመሉ ኣለና ኣብ ዝረእይዎ ለንቀነ ዝርዮ ዘለኹ ምናልባት እዚኣ እስከ ስምዑ ለይ ክልተ ነገር ከርእየኩም እየ يا رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين والله يا أحب أن أطمن جميع أهل السودان أهل الخرطوم والله الأمور الحمد لله بخير أنا الآن داخل المصنع السوداني الماليزي وبدأنا الآن إن شاء الله عجلة الإنتاج تريور اللهم زي أب سوداني والسودان خرطوم ترقاقي درو فابريكاتاتنا سراح جمير له نعو تملسو كسرحو نعونا بعد دخوم تو كسرحو تكوينات كارتوم اندرمانو بحرو كله سلام كوينيو نعو متيخم أبز عدي انفولف قبرو نابليس أو عز قبر زلو زقرميو كوينات أب سودان ديق زبالي خلو ويلكم تو عدخم متيخم نعو سرحو فابريكاتات جمير له نكت سرحو نخط لمعو you are welcome زبل زربان سمع لنا إذا عجي business man عطيف عبد القادر زبهال مالتي calls for reviving industry in Sudan factories can build the nations لذي هذا business man يو بتعداتيو فابريكات نار آية نعومة يخم عدخم على المعويلو كينات جينات توكي بله برتو كينات تغير خلو نهزبوت أوعي تقبرالو كم زيتات هذا جزيسي نبي حق نتزبي نعامز أيل كاكتو منون كتزاربون كساكندي أقداس مخانو مفلات يدلي أبزر يجي كلتا نقر كتحازلكم إيه ላው የኢትዮጵያ ህዝብ በተለይ ለወጣቶች ያለኝ መልእክት ክረምትን በዋዛ እናሳልፍ የዝናብ ጊዜ ነው ዛፍ ብንተክል አፈር እንዳይሸረሸር እናረጋለን ማንጎ አቮካዶ ፓፓያ ብንተክል ምግብ እናተርፋለን አቅመ ደካሞችን ብናግዝ ቤታቸውን ብንጠግን ሰፈራቸውን ብናጸዳ بعفشة دونت أبي أحمد بوجنو تعويد نبت منسيات كرامات يا تسلو زلو نعسر زبل أنا نعطيت منيت زي فيديو مسرع أخويا نزيا أمتي يا look at this نعيك لا قلت لهم زجبر ويا إنه concept جن نعيك راو رسيتي تبعال بشمو حنت كتما حنس إذا كتما زيادة ما بعلوم يهانش وقت كزاوتي زي كتاتا تاجر ما يجوزوه سلزي أنس نهيجدف كتما ويقول نهيز باغمبار كتما ولا بريزنت هاجر يتراك كتما بحال حنت بوتا أنت تنس ون تتا ليجاسي نهيز باغمبار دي كلمة أيجر ما كمان أبي يتراك حدش كتما كن حنس ويقول معبالك نجبرينا مبال ملاجت جيرون وسيدهم نعيت تسمع عنكم وخمس جبروي فلتني رجل I really hope at some point تمنجسي يرترا نزي كم زعينة أبي يرترا زخونة نجر حساب كهون كم زي كل كوينو جسم عزلو challenge تغيرو مودرن كتماتات كنت كم زغلا معبالك عدو كم زغلن أنفتنا modern cities modern infrastructure نخنجبر سر plan كم زلنا ولا حاجة تدي جبرنا plan كم زلنا announcement تزجبروا له كنتات كنري نزك سمع كله هو 86 ساعة كندي أبي يرترا تسفى كم زي بلو تقلقل مالتي قال بزو حلون دي قد نزح حساب زي كما لاقت سخطك أمالو زخالة تقري معنا مالتي I know كمو خمس قبري فالتي بزو ناتي تقوري خمس قبري وقن I have no shame I feel no shame كم زي حفرات سكفتايس معنني I am giving ideas حسابات يزفز اللغو حسابات مهاب زي عاشش حفرات السبب كنت نكون هيك بلان زبالة حساب كتقبر كتكلا لك but anyway don't take this personally again هذا جزء كبير ترى عبيت حسابات نزي نجارات لو مدرس عقول زلوا نفتك بعرف كوينو challenges قبر له جزء كرد ما تسفى قبر معناته حنتي قبرني أبتهجر حدش حسابات أي دفعلوني نزبل perception كان كير كان كلا لنا نزي خنقبر دما كل جزء بتنو خدت رايد يكون حدش من قدتات نحدش حسابات كت أنا قد زغل platforms كمون initiatives حسابات انت بقصوتات انت زقبر
نتزجبرت حسابات دما publicly نا ميديا كم صوّن تزخلو تدجزلو صبغ حساب محساب مالت كم أنجلنا سلالة جل سبون ببرايفسي ديدوم لي انتهي دي وريدو كاتاودي ساكن دي زيدي خا دونك إيركا أب حجر كاسي هذا كتما فلوي كتما كمسرت على ويل كام حلامسي كم دنقرنا تحسبلوسي ماي جودنس انت عينت مبزحتهم كاتقام تدلو بوليتيكانيات يوم ويقلد فلطونيهم كوميلهم سدوا لي زلو هيدا جمالو اب هاجركا وطبعا حدش هاجر حدش كتما كهنت خليو اب بوركينا فاسو غبرو انت خالو اب ايرتراخ غبراين خلينا اب ايرتراخ غبراي كليلو تقليلو امين زودس مهلاوسي تقرم اي ريلي هوب ابزيا زلنا ادمسي نزح حسابات زي تشالنج زغبر بوليسيتات كنسمعمو لك كمزي مستغراي حونات زبحال ايغبرني منكس ايرترا بفصم ايغبروني زبحال زنبرمو دوبات بمخفات تشالنج غيروم زلو كم دما نزي حجنا معبالي كملاغص زتقمولا زلو حدا معالتي از فيديو زي ابتك بارو خيدو واي اتاخمي غيروم دا فليط امو كبلونا تسفا نغبر اتوم نزي ختصالطو تخولو اندحرا لهم كينكم دما كنصبيكم هنا really أريونا كباهم يتسفانا قبل جلي نقطع لابتز قطع حسابات زلو بوليتيكا نايزوبانا كنسجر let's go كلتنا أقدس بوليتيكا معبالة سلو زلو نابوغس نحن سجري مسرق بحلون وال مواشت مقطف بحلون وال سووا قش شوال يا زوجة تلك ليون اشتال كتعافينه يراسون إنسا جنبتو يمنقص بيت مشامانو بالسلطان ميبالو سنتون እናቃለን እኛ በየሰበታና በየቡራዩ ተደረደረ ህንጻ ስንቱን እናቃለን ደህንነት እኮ በእኛ እጅ አልነበረም ሌባነ ስንለው በማግስቱ ተነስቶ እኔ እንትን ጠበቃ ነኝ ይላል ሌባ ጠበቃ የሆነበት ሀገር ነው አብይ አህመድ ብዛዕባ ኢትዮጵያ ክዛረብ ከሎ ሓደ ግዜ ገለገለ ሓቅታት የውፅዩ ክሳዕ ክንደይ ኣብቲ ዓዲ ብልሽውና ከም ዘሎ እቲ ብልሽውና ግን ካበይ ከም ዝብገስ ብዙሕ ግዜ ብዛዕባ ወይ ዝዝረብ ለንቀነ ድማ ሓድሽ ዘረባ ዝዛረብዎ ዘለው ሓቅነቱ እኳ ክንደይናይ ግን እስከ ክንሰምዖ ሀገር ጥገናዊ ለውጥ ማድረግ የሚፈልግ ኃይል መከሰቱን የሚገልጽ መረጃ ደርሶናል። አብይ አህመድን ከስልጣን ገለል በማድረግ ጥገናዊ ለውጥ በማድረግ ብልጽግና ማትረፍ የሚፈልግ ኃይል ተፈጥሯል ይላል የደረሰ መረጃ። ከዚህ በፊት እንግዲህ ኢህአዴግ ውስጣዊ ለውጥ በማምጣት ከዛ ኢህአዴግን ወደ ብልጽግና ቀይረው ስር ነቀል ለውጥ እንዳይመጣ እንደተደረገው ሁሉ እንታይ እዮም ዝብሉ ዘለው ንአብይ አህመድ እውን ካብቲ ናይ ኦሮሞ ኦፒዲፒዲ ወላ ኦፒዲኦ ይመስለኒ ዝበሃል ኦሮሞ ፒፕልስ ዴሞክራቲክ ኦርጋናይዜሽን ዲ ወላ ፓርቲ ዝብል ኦፒዲፒ አይ ዶንት ኖ ሳምቲንግ እቲ ናይ ኦሮሞ ፓርቲ ማለት እዩ ኣብ ውሽጡ ንአብይ ንምእላይ ምንቅስቃሳት ይግበር ከም ዘሎ ዝገልጽ ሓበሬታ ኣብ ክልተ ሰለስተ ቦታ ርኢ ኣለኹ ኣሚን ናብ ደገ ክወፅእ ተኽኢሉ ክንምንታይ ኩንነት ክህልዎ ከም ዝኽእል ኣይፍለጥን እዩ ብዙሕ ግዜ ከም ዘረባታት ዝቀላቀል ንአብይ ንምእላይ ኣብቲ ሰራዊት እውን ኣብ ታሕቲ ዝስራሕ ነገራት ከም ዘሎ ይፍለጥ እዩ ኣብቲ ከምትኒ ሂወደግ ኣብ ውሽጢ ገይሮም ዝኣለይዎ ከምኡ ዓይነት ምንቅስቃሳት ከም ዘሎ ትገልጽ ሓበሬታታት ድማ ብየማንን ፀጋምን ይወፅእ ኣሎ we don't know ማለት እቲ ናይ አብይ ምእላይ ክንምንታይ ነቲ ሲስተም ጠቕላላ ሱርበት ተኻው ለውጥ ክገብረሉ ይኽእል ኣብዚ ሕጂ ዘሎ ደረጃ ተኣማሚንካ ትዛረበሉ ነገር ኣይኮነን ግን ስምዑ ስምዓይ ንእሽተይ እሞ ድሕሪ ኣብቲ ካልእ ዘሎ ነገራት ክንሓልፍ አሁንም ብልጽግና ላይ ተመሳሳይ ነገር ለመስራት ውጥኖች መኖራቸውን የሚያመላክት መረጃ ደርሶናል። ይሄውም ጉዳይ የታሰበው ይላል አንደኛ በኦህዴድ አንጋፋ ፖለቲከኞች ዋና ይሄንን ፕሮጀክት እየመሩት ያሉት የኦህዴድ አንጋፋ ፖለቲከኞች ናቸው። አብይ የገፋቸው ባለፈው ታየደና ሲዘረዝራቸው የነበሩ ተጠቃሽ ናቸው። ታየደና አብይ አህመድ ወደ ስልጣን በመጣ ቅጽበት ቻሌንጅ ያደርጉኛል እንደፈለኩ እንድፋለል አይፈቅዱልኝም ያላቸውን ነባሪ ኦህዴድ አመራሮች እጅቲ ናይ ኦሮሞ ፓርቲ ነዚ ኩነታት እዚ ከበግስዎ ዝኽእሉ ወይ እውን ኣበጊሶም ኣሎ ወይ ዝሓስብዎ ዘለዎ ዝብልዎ ዘለው እቶም አብይ አህመድ ስቃት ስለ ዝፈጥሩሉ ካብ ስልጣን ወይ እውን ካብ ዓይኒ ህዝቢ ዝገለሎም ሰባት ንሳቶም ኩላቶም ተኣኪቦም ብሓደ ኮይኖም ንአብይ ንምእላይ ምንቅስቃሳት ይግበር ከም ዘሎ እዮም ዝነግሩ ግን I don't know እቲ ንአብይ ከኣሊ ዝፍትን ቀሊል ኣይኮነን ኣብ ደገ ዘሎ ኣብ ዝሓለፈ እውን እዚ ዓይነት ምንቅስቃሳት ርኢና አብይ አህመድ የወንድ በር የለም ተዘግቷል። ከየትኛውም ታሪካዊ ጠላቶቻችን በላይ የኢትዮጵያ ወቅታዊ የብሔራዊ ደህንነት ስጋት አብይ አህመድ ነው። ይህንን በደንብ በማወላውል ቃል መግለጽ ነበረብን።
ለኢትዮጵያ ብሔራዊ ስጋት በአሁኑ ሰዓት ከአብይ አህመድ ሌላ ማንም የለም። ቅንነቱን አይተው ብዙዎች ምስኪን ያደርጉ بحفشة أنت يوم زبل زلوا أبي أحمد تزعبيه ناي إثيوبيا ندحنت ناي إثيوبيا تزعبيه تسقم بده أبي أحمدي أبزبل كلنا كنسمر تخيلنا تكون تاتون مغيار تزحشك خوني غلي زبل بفلا يزلن كان السرايا ناي بزحات بوليتيكاويان حيلتات بحدو قينكا تعبس كاتب زهاجر زلوا أبي أحمدي زبل ناب أبي أحمد جتو كوري يونيتي دفتر زلوا أمها أوش تعدي بمنجد حكايم يقول بمنجد مهاران دي بمنجد كالوت نايكو طبات جماعة دفتر زلوا قمت إتيخا تفلليات نا إثيوبيا كل زي حدا سرعات عبارات كيلو لنوح وانكس أن عز قبرن تايو أب عليه استمركوس بوليتيكا سلزلو اتناتو عليتن مستعليت تي حبيرو يربح له خزبلن كلا خلو خلو تم كالوت جن أنصارك على سهوليم مودتا حساب منجو سفر عليه حزبتات سلزخون بتزحية لي قدسل الزينة بوليتيكاويان حيلتاتنا أورومونا محرانا يتجارو توم اللي تبدأ جزءلون البوليتيكاوي تقامس قبر زلوا حبرت قبر خلوا نتزبي أمونقوم زلوا تأجم نجزيو نحوارك كتفوي كل يوم نجزيو تتوابلهم كأنس أجمنا عبزو وانزي عبارات كيلو زلوا رجيميو قبل خلوا نبي أحمد تزعبي سكات كونا زغليو إذا كبهال كلجن معريو بوت هدروا عيني أنت أرز خدوا زلوا دما زخدوا زلوا معبالتها كتر لك بافكا تأكيد كبوليتيكانيات رئيس لتزاربكا زمت سلوت يلن زعجي دي ان اي افريكا زوزلو كاب غزينا بغزي بزح ناي فانو تادرات يمرقو هم زلون اتي متن غزي زنوحي اتي ناي قالس منفس اتي ناي اسلالفا منفس اتي وتادراو عقمن بقعت ناي تفانو ان حيلنا عبين خيت كله مستبز حزب زلو مستي اتبوتو بناي كيناتنا اغرغرون كوينو زلو اتي دامج تتصقم ان عبي خيت اتي وتادراو عقمناتو دما ان حيلك خيت كم زغلن تيك على سد ما مليس النمر الرئيس خي ما تنجزيز وسده تزنبر حقوافاتنا شفنه بقع زخونه وتهدرات قد مغلط عمت وتهدرات كمرو خلو وتهدرات كدا هنا ينبرو من جكتري خلى هاجن هذا almost ناي بروفيشنال سراويت اقاوما قرص زلو من عند رجلنا مبزحته من زنفانو زعلم زنبرو شعبي يزعلمهم بس إرترا ركب زنبرهم شعبي يزعلمهم مخانيز فلت الجم الشعبي انت عين تركبالهم كالا رسو غينو انا زفلتو سلازي كوني زوم مرحتنا يزخلو تعليمات زقبر زلو شعبيا بعلو زسلطنو مخانيز فلت داس وايد ما ابي احمد تخصص في التنقل مسي ارترا حجك تركب كم زلوم بروفكو قبر يكلني تزارب يخلنبر بروفكو قبر يكلني نخسلطنم دما ابي احمدوني لمنا نيري مخنياتو بسوا مستقراي ابز قبرو لز نبر كوينات فانون عبا سواصو سلز نبرو اب تكونتاتتي نفانو اصوار زياده كم زعطقون زحجزو زنبرن زمغسو زنبرن ونابيو إذا سراويت إذا نفهمنا حيلي نفسه زخالة سمبرات يكون حدقة نافترة ويون تجمع نافترة إذا خيزلو أبزع بتاتات سراويتنا أبي كم زمارق زلون ببزع من قدي حدقة يودكوا خمزلون زي قال سألتها طالب من البات نتريه كم سألكم يا أبزع جحنت فيديو نيرات እሱ ስራ በደንብ ነው የሚገባኝ እኔ ችግር የለብኝም የቀናነትም ችግር የሌለው የመጠራጠርም ስለሌለኝ ይገባኛል አንደርስታንድ አደርጋለሁ ራሴ እንደማሳያ ብጠቅስ እኔ 31 ጊዜ የኔ ቻናል ተዘግቶብኛል ያለ ምንም ምክንያት ያለ ምንም ማስረጃ ያለ ምንም ጥፋት ነው የሚዘጉት ለውጡ ኃይሉ በሄደበት ቁጥር ለውጥ ለማምጣት በታገልንበት ቁጥር የነውጥም ኃይል በዛው ልክ ውሸቱንም ሽብሩንም አጣምሮ ነው የሚሄደው ይሄ ነገር ደግሞ የሚሆነው በምክንያት ነው በፐብሊክ ኦፒኒየን ነው ሀገር የሚመራው ሀገር የሚፈርሰው በፐብሊክ ኦፒኒየን ነው ይሄ መንግስት በዛ መንገድ ይወድቃል አይነት ሳይቤ ሳይሆን ያለኝ እንቅፋት ይሆናል ሶሻል ሚዲያውን አጣጥለን ንቀን ካለፍ ነው በእያንዳንዱ ስቴፕ እንቅፋት انتاينا نرزل لنا زي نتانا وتهدرات اي رغب كان ابكالك زي خمس عالكم بحفشا كم تري وزر لهم كمان يوتيوبرات جاتهم كادرتاتنا يبي ابم ساتهم تاكيبا بحدا اب كونفرنس ناتا زارا بخلو ني يوتيوب يخون السوشيال ميديا نخقو عصر عقمك وهابا كم زلو كتسعر كم زلو خالا زراربا اب قربا بيوتيوب يخون بقلمله اب اثيوبيا مور كنترول كلوا خمس خلت منغستي نتوم ناي سوشيال ميديا كامباين تاع صقطن خغبر channelاتنا دعص زلو حزبنا خصص زعصونا زلو قال نجار منقص خجبر كم زلو يومنا ابي احمد سنغرو زلو ابي احمد دما امز حلفه كونفرنس ناتو بزياده حقوني نتي سوشيال ميديا بخمي كنت قمل خمس لنا انتاي كجبر كم زلو ازقلص حبريتا مستم ناي ميديا بيرسوناليتي ناتو كم تزراربي زنغر زلو እዚ ኩሉ ንሪዮ ዘለና ድማ ኣብ ሓደ ክፋል ክርዳና ዘለዎ
أبي أحمد نت السوشيال ميديا كسع كندي ترى خمزة لو فليتو يقول له كم زلون أنا دما نزيهم سبازياتهم أمز حلفت ذكروات خوينكم زي رأيو يجي ኪንግስ ኦፍ አባይ ወይም ኪንግ ኦፍ አባይ ኡስታዝ ጀማል የሚባል ሰው ልክ ደሞዝ እንደሚከፈላቸው ጋዜጠኞች ነጋ ጠባ በአረብኛ ኢትዮጵያ ላይ የሚሰራጨውን መርዝ በአማርኛ እየተረጎመ ስለ ኢትዮጵያ የሚጣበቅ ጀግና አለ። እንታይ ንኽብል ኢለ ነዞም ዘለኹ አብይ አሕመድ ነዞም ኣብዚ ካድሬታት ንሪኦም ዘለና ብቐረባ ዩቱብ ናቶም ዝከታተልን ብቐረባ ዝፈልጦም ምዃኖምን ክንፈልጥ ክንክል ኣለና። ስለዚ ብመንገዲ ዩቱበራት ድመፀና ሓበሬታ መንግስቲ ዘይፈልጦ ወይ እውን ደይ መደይ ተባሂሉ ሳክት ብስምዒት ዝግበር ከምዚ ከማና ማለት ንዓና ንዓይ ይኹን ንካልኦት ዩቱበራት ንካልኦት እኳ ሚእቲ ካብ ሚእቲ ረጊፀ ክዛረብ ኣይክእልኒ ግን መንግስቲ ብና ሓበሬታ ዝተዛረቡ እዚ ኣውፅወና ህዝቢ ኢሉ ዝባና ሓበሬታ ከምዘየለ ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም ትፈልጡ ኢኹም እውን ምክንያቱ ብዙሕ ግዜ መንግስቲ ኣክሙ የለን ገለና በልኩም ስለ ትምልሱ ኣብዚ ትፈልጥዎ ኢኹም እቲ ዘረባናትና ብዛዕባ መንግስቲ ኤርትራ ክኾን ከሎ ግምት ከም ዝኾነ መብዛሕትኡ ግዜ ካብቲ ዘሎ ሓበሬታታት ክንግምት ኢና ንመርፅ መንግስቲ ኤርትራ ሓበሬታ ሃበና ወይ እውን ከምዚ ጌርካ መግባና ማለት ኣይኮንኩን ኣነ ኢንዲፐንደንት ሚድያ ክኸውን እውን ይመርፅ እያ ከምዚ ናፃ ዝኾነ መንግስቲ ሚድያ ኮይነ ከገልግል ይመርፅ እያ ኢትስ ኖት ፕሮብለም መንግስቲ ሓበሬታ ክበና ግን ነቲ ኣብ ጎኒ ሃገራውነት ንዘሎ መንግስቲ ግን ብዕቱብ ክጥምቶ ከም ዘለዎ ነቶም ካልኦት ቻነላት ንኣሽቲ ይኹኑ ንኣብነት እዚ ኣይደኖ ክንደይ ቻነት ቪድዮታት ናቱ ክንዲ ናይ ኤርትራ ይርአን እዩ ክሪኦ ከለኹ ሜቢ 10,000 ይሪእዎ ኮኑ እቲ ቪድዮ ናቱ ኣብ ዩቱብ ክወርድ ከሎ ክሪኦ ከለኹ ቆቆሪፆም ቶም ካድሬታት ናቱ ዳዮም ዝዝርግሕዎ እምበር ኣብ ዩቱብ ብዙሕ ሰብ ኣይሪኦም ኩሎም ወላ ተሪኻዮም ብዙሕ ሰብ ኣይሪኦን ወላ እቲ ሓለፍ ክብል ዝፀንሐ ኣብ ቅድሚት ገይረ የፀናሕኩ 10,000 20,000 ሰብ ዝሪኦ ከምዚ ናይ በዓልናትና ዝርአ ቪድዮ ኣይኮነን ወይ ከምዚ ናይ በዓል ሶሎ ሚድያ ወይ ናይ ካልኦት ኤርትራውያን ዝርአ ቪድዮታት ኣይኮኑን ብካልእ ዘረርባ ነዚ ሚድያታት ናትና መንግስቲ ዕቱብ ዓይኑ ገይሩ ኣባላት ናይ መንግስቲ ብቐጥታ ምሳቶም ክዘራረቡ ክኽእል ኣለዎም ሓሳባት ክህቦም ኣለዎ ስልጠና ክህብ ክኽእል ኣሎ ወላ እውን እቲ መንግስቲ ብቐጥታ እንተዘይገበረ እቲ ኤምባሲታት ነዚ ብዕቱብ ርዩ ዝያዳ ክሰርሓሉ ይግባእ ስለምንታይ ሚድያ እንታይ ክብለኩም ፀኒቱ ሓደ ሃገራት ብሚድያ እየን ዝፈርሳ ብሚድያ ካ ይህነፃ ስለዚ ሚድያ ዓብይ ኣስተዋፅኦ ከም ዘለዎ ካብዞም ጎረቤትና እውን ክንመሃር ንኽእል ኢና ንሱ እቲ ኩሉ ዘለዎ ሚድያ ምእኻል ኣብይዎ ስለ ዘሎ ዝያዳ ካልእ ሓገዝ ይደሊ ኣሎ ንሕና ግን ነቲ ዘለና ከይነቋሽሽ ክብለኩም ኢለ ካብ ጎረቤትና ክንመሃረሉ ዘለና ብዙሕ ነገራት ክህሉ ከሎ ካብኦም ክንመሃር ክንክእል ኣለና ኣብይ ኣሕመድ ግን ዝያዳ ናብ ሚድያ ዘተኩር ዘሎ እንታይ እዩ ናይ ፀላእቱ ሚድያ ሽግር ይፈጥረሉ ስለ ዘሎ ኣመና አንጻሩ ዝኸይድ ዘሎ ኣብዚ ራእዩ ቦምብሼል ይሄ ነው የሚያስደነግጠውና አንተ ሙሉ በሙሉ እንደወረደ ተቀበለዋለህ አማራን ላጠፋ ነው ህዝብን እንደዚህ ኮሌክቲቭሊ ያጠፋው ነው ብሎ የተናገረውን ማለት ስለምቀርበው ከአብይ ጋር ኢንተራክሽን ስለነበረ በግልህ ሰውየው እንዲህ ይናገራል ብለህ ታስባለህ ወይ ባህሪውን ስለምታውቀው ሞገስ ይሄ እኮ ምስጢር አይደለም ይሄን ያልሰማ የኦሮሞ ሊግ እኮ የለም እንዴ ሰው ተፋፍሮ ተፈራርቶ ዝም አለ እንጂ he says this to everybody look ታየ ያለውን ነገር የብልጽግና በተለይ ኦሮሞ የሆነ የብልጽግና አመራር ኦሮሞ የቢዝነስ ኤሊት ያልሰማ የለም አንዳንዱ look 100 200 300 ሰው ባለበት ስለሚናገር ሚስጥርም አይመስልህምና ወጣህም አትናገርም ምክንያቱም አንተ ሰርክል ነው የምትናገረው جوار ني أبي أحمد حدا قاود يغوز ولا قدامي كابتوم بوليتيكانياتات نا إثيوبيا أنتلو جواري أبزلن كان بزح بومبشيل ويون حدا عبيت مستيرات وتيلو بيقدو أندركاتشو زوج حدا قبل علي حزب أورومو فلاي كابتو ولا غازلو كما يقولون زوم تعاونوا ميلو عوي لتزارب كم يلهم تزاربوا بمن قد تايه نسبة محرنات فاخو خلو سلام تايب قلنا زي تخون قبل كله بستفل عليه من قد دما نسبة رومو بزي بعين عين تدي حجزو شح عمد كم زي تنسجير خطفه كم زبالة كل زي زرباز بفلاي زعبة تجارو تزاربو تايز تزاربو مالتيو زعبة تجارو تجارو أفكم زي بلوجير خدم السم مخانو زبالو كموم زعباتنا ناي أبسينا سراويز بهالد رجو كم زي اللوخ كبر مخانو زبالو كل زي زرباز انتاي بلولو أبناء أوروما اللي هيك عن نزي زرباز زي سمع سبيل لنيل تشكيفون حفيرون تم زبالة ويون نتقرب حوس ولا زخون نخزاربلو سق زبالة بر نزي زي فل سبيل لنيلو هذا مستيرونا يكونن يلو نابنتنا يرترا غازاق قبره قبل كله نحد سبا يكونن كميلو 300 يوم 300 بعد ما ابو علات قبره كميلو
كده ميتين دحر كميل تزاري بو مستير ونا يكون تم سبات كزارب خلو ابو اخيبان تزاري بك مستير يرم كوزدو يكونون يم دك اورومت راي ما بو يرم برغص نعاتاتهم تراي زملكت حبريتا كب سلازلي ግን نيرترا غازاخ غبراي كبل كله كم مستير غيركا كوسا زلو يكون زي اوفيشال ناتو مرغصن علامان مخانو دليت مخانون مردا يدلي يزبل بزو خاين بتي ناب تግራይ ገጽና መስን መለስ ተኮነታት አዚዩ ሴንሲቲቭ ናኾነ እንዲዝ ኸይ ዘሎ እስከ መጀመሪያ በዚህ ናይ አተጋሩ ኣብዚ ወጪ ዘሎ ንርአ ምክንያቱ ናይ ትግራይ ጉዳይ ናብ ካልእ ክኸይ ከም ዝኽልካ ስለ ዝንገር ዘሎ ግዜያዊ ምምሕዳር ናይ ትግራይ ዘሎ ወዲ ወረደ ማለት እንታይ ኢሉ ትግራይ is heading towards a failed state interim administration's president warns of deepening financial crisis ስለዚ ትግራይ ናብ ሓንቲ ውድቕቲ ክልል ንኽትከውን ዘሎ ተኽእሎ ንዓበይ ኸይድ ከም ዘሎ ፕሬዚደንት ናይቲ ክልል ተዛሪብሎ 1 ሚልዮን ወይ ልዕሊ ዝኸውን ህዝቦም ኣብ ማዓስከራት ተደርቢሉ ኣብ ዘሎ ብዛዕባ ኩነታት ናቱ ድማ ክምለስ ዲ ኣይመለስን እስካብ ቢቢሲ ዝዛረቦ ዘሎ ስምዑ مش عملت كاب زحلفو زلو حسم بحقي هلاونا حدا ودب ወይ ድማ ህላወና ህወሓት የሻውሎ ይልኩም ልኩም ተአምኑ ንምንታይ እዩ ሱ ፕሮፓጌት ዝግበር ዘሎ ንምንታይ እዩ ሱ ወይልኩም አለ ስለዚህ ዛዕባ ወድቡ ይሓትት እዩ ማለት ልዕሊ ህልውና ስለ ሓደ ወድቡ ይጭነቕ እዩ ማለት አይኮን ማለት ተመራር ሓገለቶ ናዓቶም ተፈትሎም ይለከለው አነ ዘለክ ዘለኹ ግን ተፈናቅልቲ ስለ ህወሓት እንታይ እዩ ኮይነተ ጉዳይኪ ተፈናቅልቲ ለኩሉ ልዕሊ ዝኾነ ነገር ዛዕባ ህዝቢ ናይ ህዝቢ ትግራይ ኣብ ክንደይ ሕሰም ከም ዘሎ ግን ብኻሊ ድማ ኣብ ብድፃወተሎም ዘሎ ራይ በዚ አለናኖ ወራሉ ታክሚ ሪ ሓደ ፍተ ሰለሰ እዚ ትሪእዎ ዘለኹም ቶም ጀነራላት ናቶም እዮም ሓደ እንታይ ኢሉ ፅሒፉ ነይሩ ኣብዚ ህዝቢ ትግራይ ዝኸፈሎ ናይ ህልውና መኸተ ብመሰሎም ብመመስሎ ግምት ነበር ተሓንሺሹ ሰላም ዘይብላ ትግራይ ፈጢሮም ዋሕስ ህዝቢ ዝኾነ ቲዲኤፍ ንምፍራስ ህወሓት መሲሎም ሪፎርም ክገብሩ ኣብ ድጎማ ብብልፅግና ዓይኖም ዝዓወሩ እዚኦም ሰባት እዚኣቶም በዓል ፃድቃን ኩላቶም ቶም ካድረታት ምስ ኣቡ ኮይኖም ዘለው ነቲ ናይ ትግራይ ኣቃውማ ከፍርሱ ኢሎም ከም ዝተበገሱ እዮም ዝዛረቡ ዘለው እቲ ሰራዊት ትሪእዎ ፀናኩም እዚ ሰራዊት እዚ ትሪእዎ ዘለኹም እውን ኣብ ጎኒ ኣቡ ኮይኑ ኣክንዲ ምዕራብ ትግራይ ክመልስ ወይ ገለመለ ንህወሓት ወይ እውን ነቲ ናይ ትግራይ ሰራዊት ንኽገጥም ኣብ ዝምልምሎ ዘሎ ከም ትሪእዎ ዘለኹም ክዳን ቀይሩ ፅቡቅ ክንክን ከም ዘለዎ ዝመስል በዓል እቶም ጀነራል ወዲ እንታይ እዮም ዝብልዎ ወዲ ጭሩዲ ወላ ወዲ ገለመለ ዝብልዎ ሳጓ ኣለዎቲ ቆቢዕ ገይሩ ዘሎ ኢንተርናሽናል ጀነራል የክብል ዝሰማዕናዮ ቅድሚ ሕጂ ማለት እዩ በዓል ንሱ ዝርከቡ ንልኩም ኣብዚ ምስቶም ሰራዊት ይራኸቡ ከም ዘለውን እዚ ኩናት ኣብይ ዝዳለወሉ ዘሎ እዚኦም ሰባት እዚኣቶም ኣብቲ ኩናት እቲ ከኣትዉ ምዃኖም ምልክታት ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ስለዚ ኣብይ ኣሕመድ is moving in a very very dangerous path ንኩናት ንዕግርግር ናይቲ ዞባ ተበጊሱን ተዳልዩን ከም ዘሎ እዚ ከዓ ብኩሉ መንገዲ ነቲ ናይ ትግራይ ሪዞልቭ ወይ ናይ ትግራይ ኣቃውማ ናይ ትግራይ ዓቕሚ ነቲ ናይ ትግራይ ህዝቢ ልዕሊ ኩሉ ድማ ነቲ ፅምዶ ዝበሃል ኣፍሪስካ ናብ ኩናት ንኽትወስዶ ኩሉ ዓይነት ጎስጓስን ምድላዋትን ይገብር ከም ዘለዎን እቶም ልሂቃን ዝበሃሉ ድማ ተበጊሶም ከም ዘለዉ ብኩሉ መንገዲ ኢና ንርኢ ዘለና ኣብዚ እቶም ተጋሩ ገለገለ ዝዛረብዎ ዘለዉ ድማ ክንርኢ ብፍላይ ዘየለ ናይ ኩናት ቋንቋ እናምፁ ዝገብርዎ ዘለዉ ኣብዚያ ስምዑ እስከዝታ ናሰማዕዎ ቀኒ ኣለኹ ከለን እዮም ጀመርዎ እዚ ዘረባ ዝግዛእ ዝበሃል ነገር ከምኡ ኣይኮነን ብርሃንን ዋላ ኣውልን ንመጀመርያ ግዜ ተራኺቦም ኣለዉ እዚ ክድነቕ ኣለዎ ተረዲእኻ እንደለኻ ካሊእ እውን ግን ዝኸልከሎ የለን ከምኡ ንክገብር ማንም ዝኸልከሎ የለን ብርሃነ ናይ ህወሓት ኣክቲቪስት እዩ እቲ እውን ናይ ህግደፍ ኣፍሌሽን ዘለዎ ክብል ምክንያቱ ስለዚ ይፈልጥ ኣፍሌሽን ዘለዎ እዩ ስለዚ ናይ ፖለቲከኛታት ዝኾን ዘሎ በለፀ ከምዚ ትኾይኑ በለፀ ፅንሐኒ እንድሕር ዳኣቶም ናይ ኣነ ብሱር ኩሉ ግዜ ዘረባይ ዝርክብ እዚ ፖለቲከኛታት እውን ክሕዝዎ ኣለዎም ዝብል እምነት እዩ ዘለኒ ምክንያቱ መንግስቲ ክሕዞ ኣለዎ ዝብል እምነት እዩ ዘለኒ መንግስቲ እንተዘይሒዝዎ ዘላቅነቱ መፀገም ናብኡ ክንመፆ ንኮንና ድሓር ስለዚ በዚ ደረጃ እዚ ተታሒዙ ዝኸይድ እንድሕር ኣሎ ኮይኑ በለፀ ኣይተወከልናን ማለት እንታይ ማለት እዩ
صبوا عايز قدم اللي نجينا كأي تجري تفعلي ومرحلات تلو تفعلي بوليتيكا بارتات تلو تركب خمس جليوه هزون هزبي منقص كم تزال على كأي منقص مريح هو سبيشال حزق زي محدار لو قصوص يلو سمريح هو لمن تاجزاو منقصتي مرحية لهم عنتو زي يورو منقص مرحلة زلو هو مو منقصتاو ني جزاو محدار سي بدمت ترح يكون نزي قدايزي نزي أجندة زي جزاو محدار توقسو سيركا حزي لهم منقصت جزاو محدار عنتو زي يورو عنتو زي يورو خلي قداي نقرقل منقصي تازل كي حسن ناو يخمتك ليه كون زلو قناع بحلنا أيز مثلني منقصتي حزو يأمن أنا مؤخل يكون يأمن زلاقي استراتيجيكا وروحاتات كم تبذخيل يمرح يكانا يأمن كومون كون اللويزل سلسة زروا ناوزيز مت أنتلين نمنقص خاطر أنتم قاري مرحيو مالي كي مرحبا يدخل كل زلاقي الحرس صغينو مالتي حنفت يقنت زرواتات قالي بسرو يدلن كازو ليز بقس قالي مؤخل يكونن زبل جن عري زي دفعلو سيزو خوون زلوو እዚ ብጣዕሚ ጽቡቕ ክኸውን ከሎ ስለምንታይ ነቲ ጽምዶ ዘይደልይዎ ድማ በዝራይ ኢትዮጵያ ብዘይ ኣግባብ ናይ ዓለም ሕጊ ብዘይ ይፈቕዶ መሰረት ዘይምንፍራስ መሰላ ተጋሂሱ ሕጋዊ ውክልና ብዘይብሉ መንግስቲ ፌክ ዝኾነ ሪፈረንደም ኣብ ርእሲ ሪፈረንደም ይተኻይዱ 1950 ዓመተ ምህረት ዝተኻየደ ሪፈረንደም የተባበሩት መንግስታት ውሳኔ ቁጥር 390 حمشته تداريخا ريفرندم بريفرندم إرترا ناب إثيوبيا زجورا تحسب زجور من نجارات اللو هذا إرترا سلف أدمنستريشن كله أنا يوشتي كلاي أبكرنا أفريقيا سلام كفتر سالساي نا إثيوبيا جيوبوليتيكاوي تاريخاوي إثنيكاوي كل اللي علىها حجاوز هنا نايو حرور المركب زويل أنقذ له تانقذ نسو حجز تريو زلهم سمعتك تقصصير كخت من السلوز زلا كامبر فاندي ازخونات حساس باي زلو سلامتاي زبل زلو ناشن 950 كلتن قدمي زنبرناي فيدريشن اقاوما عنقصات زرزر زلو عنقصات ناي فيدريشن زرزر مغنيات انتا لكا رئيسخا تخكل يسرح انت نيرو نت فيدريشن تي منافريسو نت فيدريشن تي እቲ ንጉስ ንሱ ዝብሎ ዘሎ ሃይለ ስላሴ አፍሪስዎ ነቲ ውዑልና ዩኤን ተፍሪስካዮ ህዝቢ ኤርትራ ክቃለስ መሰላሎ ተኻደ መግደፎ እቲ ፌደሬሽን ከይፈተወተ ኤርትራ ተገይሩ ፌክ ምዃኑ ንፈልጥ ኢና ነቲ ፌደሬሽን እቲ ዘፍረሰ መንግስቲ ናይ ሃይለ ስላሴ ነይሩ ስለዚ ህዝቢ ኤርትራ መሰሉ ምስተነፈጎ ንክቃለስ መሰላሎ ዓለም ለኻዊ ሕጊ መሰሉን ተነፊካ ህዝቢ ክቃለስ መሰላሎ እቲ ካለ ታሪክ ዝንግደፎ ድሕሪኡ ተቃሊሱ ከስአን ሓደ ናጽነት ረኺቡ لناصنتو حزب إثيوبيا يتوكل خود ما نقدر سلب زعبا إثيوبيا إرترا نفسها زغالة حزبيا right to self determination لما مثلا لو بت UN دبلو زلو تروسو جن أب حمساتات تطوز بلاي إرترا فقط نا إثيوبيا كتوكلنا زي موكالنا إثيوبيا زغد ساينا برا إرترا بغلط ما ناصنة ترغيبا مجمريا نخمزن ورد خمزن منغا قومت أو يا ناصنة ترغيبا let's be clear إرترا لمينا وشمجيلا يكونت ناصنة ترغيبا كمزي آتوم زعمسلو حسادات دنبرو ناصنتنا إرترا زي قبلو زنبرو حزب إرترا مسؤولو ترغيص خلو أنت أردو زولو زنبرو نقول يوم نسن إثيوبيا خمسة هاد زيمبابوي ديم ولا نجن أفريقيا خمسة هاد ونتهم استرفد ما أبتحت مريت أسفيرة بعشهاد زغوص أرض ما ماريخا بيوين جرمنا بربطهم كم زملاء سجيرة يا ناصنة تامتيا سجنا يا خلا بغلط مكان من تأخولي نيرو بس يا خلا هريو حزب إرترا أنت يا خات دلي ريفرندم كجبرالو تبايلو حزب إرترا دما مرجع نيرو ناصنة ديها ريفرندم كلتا مرجع يزوا بكا ناص عادي خات كونت دلي ولا خمت قادو كم زنا بركات خص اللي بعد ناص أخون بعد اللي وين ناصنة رايفال ناصنة كاتب مالك يسورني ريفرندم كل جزء حزب إرترا دما وين ناصنة سلزبله مثل ناي رئيس وسانة سلزخونة إثيوبيا تقبلات دو إثيوبيا توحيد اللادو إثيوبيا ما يجراد يتوعتو سم يجراد يتوعتو إثيوبيا يزمركن إرترا right to self determination سلزنا برا ناس أخوينا فعلزي PhD لني زبلت PhD زبحال كمان يفهمنا كبحال زي محزوم زبلاو مغنياتو بوليتيكا كاليو علم لخاو حقك تزارب كان لخاجر مجمر يعني نقولاو هاجر قبل 34 ناس انه تزرخبه زعبو دي بيت تكبرنا ابي كوينكا عنا ناي تግራይ كوينكا تزاربني تግራይ عنا غير كايا
نتحزب تجراي كندي أشحات فيها تمليس كحجي أبزي اللي خلوا زعبالوا لو هاجراي تزاربنيها this is not your business زبير ترانت هيدلنا عغاز ملكتا يكون دكتور تدخل يركب بقول زعبا ولي غاز الله تجراي كم تزارب كان يركب ودكاتنا تجراي ما بعد نسخة بقصكم يوم رجعون له زي لعقمكم نعقم زبكبنا عن حزبكم أجندة أديس أبابا كفيل كخلقة زعبا تجراي سلدي حسب كاي زودي غوكو إسران شو حتى عمت أديس أبابا رات كيلو حس كخلقة نتجراي ورس بلان بيل كانت تحسبلون يركا بلان بناتون تتدالولون يركا أديس أبابا موساكا نتي أنك 39 ولا 59 زبار هرينكا ناتنا نتجراي مجبر كان يركا بعد لزغة ولا حد بلان زي بلكم علامة زي بلكم حجر ما أبودي غزر لتجراي بزعبا قداي نتجراي كنت تزارب كلا جننا كانوا تجرات دمر هيس زمت وناتنا بزعبو ملكت حتى لأن خطبل أبتانا يحطوا زلا نطب بأجر كها قطعة تغلمبر تجبر نجارية بالكان نبي حكي يوم زقط عقا زياتهم كمهورات زقط أربع مخانم يوم رح أزوكل من جسم زي نورلو نحسوت ريفرندم مكايدا نتأزوت عديا سلازي تبروسس تجرلو سلازي نأتيب من جستي زنا جرزيك الرمية اللي نزرع تنتأسعيسو تجارون لك أخم قالت اليوم زي حاتتكم خموت وسخي قلتكم خدي ناتنو ما هابي حزبتات كتحاوسو خلو مع أنت أخذ حرير زبل سب مس وعلو يغرق زلو مجمريا تحمام أفتزو يكون نبعلي زي نيتقرأ يا ملكت يكون برجن نزع أجندة زي سويلهم بقرهم ونشكم وتجارت اليوم نعلم فتشوا دولي ورهوان رفتان دفي ومي قلت إلى موسيقى زرخون زوج عنزلو تهزو زولون مسمع تبوي مركاون تبوي طبعا ديكرات نسينا حجاب صنعة المركب حسبنا نيرنا أما تطلعنا زالم بسينير زالم بس تراني قد تصبنا العلي تزطا بينا أقرب من قدنا حد نقول لنا هذول بتعامي دستيا نحن أول دستيا هاتين مچم از سلام صبغ اندي زخيد زلو ملو يكبرو بتعمي كم ز عينت دفيو خيد كلو ጥንቃቄ የዘድልዮ ኮይኑ ይስማዓኒ ጥንቃቄ ማለት ድማ ንህዝቢ ከምዚ ጌርካ ከምዚ ኮይኑ ከይዱ ልቡ ከይስበር ብጣዕሚ እየ ዝፈርህ ናይ 2018 ከይጋጥሞ ህዝቢ ብጣዕሚ እየ ዝፈርህ ኣነ I really hope እዚ ሕጂ ተጀሚሩ ዘሎ ንቅድሚት ተደፊዩ ኣብ ዝበለፀ ደረጃ በፂሑ እቲ ህዝቢ ሓቀኛ ሰላም ንኸስተማቕር ዕድል ንኽረክብ ተስፋ ይገብር ቀፂልና እዚ ብዛዕባ UN ዝወፁ ዘሎ በዓል ማልቲን ፕራውድ ድማ ብዙሕ ዝዛረብዎ ዘሎ ኤርትራ ነዚ ናይ أنصار إيرترا UN خد 10 جزء أبزنا هيمان رايتس أب جنيفا نيرترا كخصص وعلزلو نعو كابت بوتون ملا إيرترا سجمت وسيد على نابلو ويكبلو جميرو مالو يا ريت زنت إلا نيرو مخنياتو تكونتات زلو حدا كابتين إيرترا جهو حزوا زلو ترينا زي زلو أبزي زلو زي ناي سوداناوي هيمان رايتس وكيل تبعيلو 10 جزء إيرترا نزلو كونتات إيرترا بعلو تاز تكسلو سب كوينو ምናልባት እስከ እዚያ ነገር እዚያ ንሎሚ ዘይሰማዕኩም ማውን ክትሉ ስለትኽእሉ ኣበየ ለሓንቲ ቪድዮ ረኺበ ነይረ እዚያ እስከ ስምዑለይ survival as an independent state. Can you elaborate more about what you mean about national security? I mean, 9 years in prison is a long time, which should mean a serious crime. So can you give us more details about his real crime? Well, as I said, there was a war between Eritrea and Ethiopia. This was a war of aggression fought by Ethiopia against Eritrea. It was a war that the Ethiopians waged to capture Eritrea. Their intention was to capture our capital, Asmara. And during that war, there was an attempt to use Eritrean elements to facilitate that invasion and capture of our country. So there was a group of Eritreans who were part of that conspiracy. زياتري واجد لهم أتيه ما جبراب أما خاري بوليتيكا وقداتنا إيرترا نتايلو ماليس اللي نيرنايتهم G15 زبحالو سلم تايم تأثيرهم زبل وداينا ناشنال سكيورتي مخانو كمي يركا زيادة تحطنا تداوي تساق زبال كازيتنيا زمل كاتينيرو
ኣብቲ ግዜ ወራር ናይ ወያነ ግዜ ናይ ኢትዮጵያ ንኤርትራ ክትወርር ጥራይ ዘይኮነስ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ንክትፍንቅል ንኤርትራ ሙሉእ በሙሉእ ንክትገዝኣ ኢላ ተበጊሳ ስለዝነበረት ኣብቲ ኩናት ናይ ህላዊ ሕቶ ዝነበረ ናይ ኤርትራ ገለገለ ፖለቲካውያን ሓይልታት ኣብ ኤርትራ ዝነበሩ ሓለፍቲ ምስቲ ፀላኢ ኮይኖም ይሰርሑ ከም ዝነበሩን እዚ ድማ ጉዳይ ናይ ናሽናል ሴኪሪቲ ስለዝኾነ ኤርትራ ዝኣክል መፅናዕቲ ጌራ ዝወሰነቶ ውሳነ ምዃኑ ዝነግር ዘሎ ስለዚ when the question is about national security መብዛሕትኡ ግዜ national security ዝበሃል ንሃገራዊ ድሕነት ዝምልከት ኮይኑ ሃገራት ናተን መንገዲ ኣለወን ብምባል እዩ ዝምልሰሉ ዘሎ ስለዚ ሓደ ካብቲ እዚ ጉዳይ እዚ ኣነ ዛ ቪድዮ እዚኣ ሰሚዐያ ኣይነበርኩን ሓደ ካብቲ ዘይተመለሰሉ ወይ ዘድሊ ሓበሬታ ዘይተዋህቦ ኮይኑ ይስማዓኒ ነይሩ ነዚኣ ቪድዮ እዚኣ ዘውፃኹማ ከምዚ ዓይነት ቪድዮታት ኩሉ ኤርትራ ዝገበረቱ ቪድዮታት ኣነ ይረኣኽዎን ብዙሕ ህዝቢ ድማ ኣሎ ዘይረኣዮ ከምዚ ቪድዮታት ድማ መንግስቲ ኤርትራ ነቲ ኣገደሲ ሴንሲቲቭ ቶፒክስ እውን መሊሱሉ ከም ዝነበረ ዝገልፅ ሓበሬታታት ክትረኽቡ ከለኹም ሼር ግበሩልና ክንቀፅል ኢና ኣብዚ ሓንቲ ሴንሲቲቭ ሓበሬታ ዘለዋ ድማ ስምዑ ዘለውን ዘየለውን ኣብ ብዙሕ ባእሲ እቲና እዩ ላዕሊ ዝብል ዘለኹ እዚኣ ንመጀመርያ ግዜ መብዛሕትኦም ክሰምዑዋ ኢኹም ኣብ 3 ፕሮጀክት ናይ ስድራ ስዋኣት ልዕሊ 736,000 ዶላር ተዋፂኡ 11,000 ዶላርን 400 ገለን ጥራሕ ኣታዊ ኮይኑ 4 ምክንያቱ እዚ ጉዳይ እዚ እቲ ፕሮጀክትታት ብቅኑዕ መንገዲ እንተዘይተበጊሱ እቲ ሓሳባት ቅኑዕ ክኸውን ይኽእል እዩ ናይ ብሓቂ ዝምስጥ ክኸውን ይኽእል እዩ ግን ብትክክል እንተዘይከይዱ ብዙሕ ገንዘብ ኣብ ተመክሮ ብዙሕ ገንዘብ ከም ዝባኸነ ይንገር ኣሎ ግን ብግምጣሉ ድማ ኣብ ሶሻል ሚድያ ንሪኦ ዘለና ናብ ኤርትራ ዘዝተበገሰ ፕሮጀክት ብፍላይ ዝያዳ ህዝቢ ዘዝዓሰለ ፕሮጀክት ይዕንቀፍ ምህላው ድማ ነቲ ክግበር ዝኽእል ሓሳባት ዳርጋ ዝዕንቅፅ እናኾነ ይመፅእ ኣሎ ስለዚ ከምኡ ዝብሉ ሓሳባት እውን ይብገሱ ኣለዉ ብእዋኑ እቲ ፕሮጀክት ክዕንቀፍ ተኮይኑ መንገዲ ዘይክተል ተኮይኑ ብንእሽቱ መንግስቲ ስምዕታ ክገብር ኣለዎ ድሕሪ ሕጂ ናተይ ፕላትፎርም ድማ ንከምዚ ክደግር እዩ ሓሳባት ክብገሱ ከለዉ ክንዲ ጎቦ ምስ ኮኑ ጠጠው ከተብሎም ከለካ ብዙሕ ፀገማት ክፈጥሩ ከለዉ ደይኮነሲ ብእዋኑ ጠጠው ክብልሉ ዝኽእሉ ሓንቲ ቪድዮ ለንቀነ ሼር ዝገበርዋ ክበኩም ሕጂ ወፍሪ ከምዚ ሳምሶናይት ሒዙ ድመፀ ኣውፋሪ ጥራይ እንድሕር ኮንካ ትሓስብ ዘለካ ቋንቋና ይሰማማዕኒ ዘሎ ማለት እዩ ኣውፋሪ ድሕልካ ንዓይ ግን ሓረስታይ ጥሪቱ ሒዙ ቆለል ድብል ዘሎ ጋሽ ባርካ ብምብራቕ ዘሎ ብላዕሊ ዘሎ ብገለ ዘሎ ንሱ እዩ ኣውፋሪ ቁጠባ ትፈጥር ንሱ እዩ ሃብቲ ትፈጥር ንሱ እዩ ንዕኡ ምሽው ኩነታት እንድሕር ፈጢርካሉ ናይ ወፍሪ ምሽው ኩነታት ትፈጥር ኣለካ ማለት ክሰርሕ ክእል ከፍሪ ክእል ኣለዎ 50 ጣል ዘለዎ ናብ 500 ጣል እንድሕራ ደይብሉ ኣይኮነን ከቢድ ስራሕ እዩ ኣብ ወፃኢ ናይ ዘሎ ሓርበኛ ህዝቢ ዕቑር ዓቕምታት ምስ ንጡፍ ተበግሶታቱ ኣብ ልምዓታዊ መኸተ ገዚፍ ኣበርክቶ ዝገብረሉ ባይታ ንምጥጣሕ ዝተበገሰ ሓሳብ ንምውጣንን ምውዳብን ክሕግዘና ዝተጀመረ መስርሕ ሓበሬታ ስለ ዘይተፃፈፈ ርጉተት ፀኒሑ እዩ ካብ ካልኣይ ፍርቂ 2025 ግን ኣብ ርእሲ እቲ ምስናይ 6 ዞባታትን ሓይልታት ምክልኻልን ውሁድ ውዳበ ኣብ ወፃኢ ናይ ዘለዉ ሱታፌ ኣብ መኸተ ልምዓት ከም ሳልሳይ ውሁድ ኣካል ኮይኑ ክሳተፍ እዩ I really hope መንግስቲ ኤርትራ መርገፅናቱ ኣብዛ ሕጂ ናይ መወዳእታ ዝብላ ዘሎ መብዛሕትኡ ግዜ ድማ ሕጂ ዝበሃል ዘሎ እቲ ቀንዲ ቅቡል ክኸውን ዝኽእል ስለዚ ያሬት ሳምሶናይ ተሰኪሞም ዝመፁ ናቶም ኣሕረስቶት ዝገብርዎ ዘለው ዓብ ክብሪ ኣለኒ ብጣዕሚ ፅቡቕ ነገር እዩ ኣብ ሕርሻ ዝግበር ዘሎ ኩሉ ሳምሶናይ ተሰኪሞም ዝመፁና ድማ በቲ መንግስቲ ዘውፅኦ ዘሎ ሓደ ንፁር ዝኾነ ሕጊ እዝን ተማሊኻ ኣብዛ ዓውዲ እዚ ኢንቨስት ክትገብር ትኽእል ኢኻ ዝብል ጋይድላይንስ እንተውፅዩ ንኩሉ ከተኣናግድ ዝገብር ዘተኣናግድ ንክኸውን ተስፋ ገብር ነዛ ቪድዮ እዚኣ ኣብዛ ሓሰዲትኩም ላይ ብፍላይ እቶም ኣለዉ ዝሰዱላይ ከምዚ ኣሉታዊ ቪድዮታት ስኻ ኢንቨስትመንትን ገለን ትብል መንግስቲ ግን ናይ ከምኡታት መደብ የብሉን ብምባል ንዓይ ብናተይ መረዳእታ እዛ ሕጂ ዝተዛረባ ንኩሉ ሰብ ከከም ዓቕሙ ኣብ ቦርሳ ድዩ ሒዙ ክኸይድ ኣብ ገለ ድዩ ሒዙ ክኸይድ ካብ ዲያስፖራ ዝመፅእ እንድሕር ተባሂሉ ዓቕሙ ሒዙ መፅኡ ኣብቲ ሃገር ኢንቨስት ክገብር ግን ኣበይ ኢንቨስት ክገብር ዝፍቀዶ ንፁር ዝኾነ ሓበሬታን መምርሕን ክወፅእ ድማ ተስፋ ንገብር I really hope ተስፋ ናተይ እዚ ሕጂ በፂሕናያ ዘለና ደረጃ ናብ ፅቡቕ ወሲዱና ብፅቡቕ ክንዕወተሉን ተስፋ ንክንረክብን ተስፋ ንክህልዎ እየ ዝምህለላነ ስለዚ ናይ ሎማ ርእሲ ኣብዚ ክውድእ ክፍትነ ነታ ካብ ኤርትራ ትወፅእ ዝኾነ ሓበሬታ ድማ ብእዋኑ ወፅዩ ብዝበለፀ መንገዲ እንተመፅያ
أنا ونابزي شير كجبرا مخاني قالياتو نايلو مارس سبزغلو دينا لايك جبرو شير جبرو مزيادر في نايزر سناي كجتفكم thank you very much زر سناي لم مريت بعد مو كوينو